بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر خىل ساھەدىكى مېھمانلىرىمىزنى چاقىرىپ، تۈركىيەدە بولۇۋاتقان، ئاساسلىقمۇ تۈركىيەدىكى ۋە مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا ئالاقىدار بولغان ھەر خىل مەزمۇنلاردا سۆھبەت ئېلىپ بېرىۋاتىمىز. ئىنشاللا بۈگۈنمۇ شۇ دائىرىنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستان، مۇشۇ تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ھازىر كەلگەن نۇقتىسى ھەققىدە بىر مېھمىنىمىزنى چاقىردۇق. ئىنشاللا ئىستىقلال ئېكرانىدا تۇنجى قېتىم ئېكرانىمىزغا چىقتى. خەلقىمىزنىڭ كۆپىنچىسى تونۇغان بىلەن، مەيلى تۈركىيەدە بولسۇن ۋە باشقا يەردىكىلەر بولسۇن، بۈگۈن ئىستىقلال ئېكرانىمىزغا تۇنجى كەپ بەرگەن بولدى. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ئەزاسى، جەمئىيىتى، يەنى شۇنداقلا شەرقىي تۈركىستان ئۇيغۇر سەھىيە، تەلىم-تەربىيە ۋە ئىجتىمائىي ياردەم جەمئىيىتىنىڭكى رەئىسى، شۇنداقلا سابىق ياۋرو ئاسىيا ۋەقپىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك ئابدۇلغاففار تام ئۇيغۇرنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن رەھمەت ئېيتىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەلۋەتتە، قەدىرلىك قېرىنداشلار، ھەممىڭلارغا مەلۇم پروگراممىمىز نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ يۇتۇب ئارقىلىق. پروگراممىمىزغا ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان تېلېفون نومۇرلىرى ئارقىلىق ھەرقانداق ئىنكاسلىرىڭلارنى، سوئاللىرىڭلارنى يازالايسىلەر. ۋە كۆپ قېرىنداشلىرىمىزنىڭكى پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ئۇنتۇماسلىقىڭلارنى ئۈمىد قىلىمىز. ھۆرمەتلىك ئابدۇلغاففار، ئەمدى سىزنى بىر، ئەلۋەتتە، بېشىدا مەن سۆزلەپ ئۆتكەندەك، تۈركىيەدىكى نۇرغۇن قېرىنداشلىرىمىز ۋە باشقا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئېكران مېدىيا يۈزىدە كۆپ بولمىغان بولسىڭىزمۇ، تونۇيدۇ ئەمدى سىزنى. مۇ يەردە قىلىۋاتقان دوختۇرلۇق كەسپىڭىز بىلەن نۇرغۇن خەلقىمىزگە ياردەملەرنى قىلىۋاتىسىز. سىزنى بىر ئەمدى تۇنجى كۆرگەنلەر ئۈچۈن، ئېكران يۈزىگە جىق چىقمىغانلىقىڭىز ئۈچۈن، بۈگۈن بۇ مۇناسىۋەت بىلەن سىزنى بىراز تونۇمايدىغانلارغا بىر تونۇتۇش ئۈچۈن ئەمدى ئۆزىڭىزنى بىر تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىڭىز بىراز. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. پۈتۈن دۇنيادىكى، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى بىزنى كۆرۈۋاتقان كۆرۈرمەنلەر، ھەممىڭلارغا ئاللانىڭ سالامى ۋە بەرىكىتى بولسۇن. مەن قىسقىچە ئۆزۈمنى تونۇشتۇرۇپ ئۆتسەم، 1976-يىلى تۇرپاننىڭ پىچان ناھىيەسى لەمجىن يېزىسىدا دۇنياغا كەلدىم. خوش. ئوتتۇرا مەكتەپ، تولۇق ئوتتۇرا مەكتەپلەرنى ئەشەدە تاماملىدىم. بىر دوختۇر ئائىلىسىدە دۇنياغا كەلدىم. مىللىي تېبابەت دوختۇر ئائىلىسىدە دۇنياغا كەلدىم. ئۇنىڭدىن كېيىن 95-يىلى خوتەن مىللىي تىپ مەكتىپىگە ئۆتكەن بولدۇم. ئەمما ئاشۇ يىلى 9-ئايدا مەكتەپكە كىرىش ئالدىدا تۇرۇۋاتقان ۋاقتىمىزدا، بەزى بىر سۇيىقەستلەر سەۋەبلىك خىتاي بىزگە تۇتۇش بۇيرۇقى چىقىرىۋەتتى. ئۇ سەۋەبتىن 95-يىلى ئوقۇش ھاياتىمىزنى ئەشەگە كىرەلمەي، مەكتەپكە كىرەلمەي، ھىجرەت قىلىشقا مەجبۇر بولۇپ قالدۇق. 95-يىلى 12-ئايغىچىلىك يوشۇرۇنۇپ مەملىكەتتە يۈرگەن بولدۇق. 95 12-ئاينىڭ 5ى پاكىستانغا چىققان بولدۇم. پاكىستانغا چىقىپ، خوتەندە ئوقۇيالمىغان تېببىي ساھەدىكى تەلىم-تەربىيەنى لاھوردا بىر ئۇستا بىر تېبىپنىڭ يېنىدا بىر داۋاملاشتۇرغان بولدۇق. خوش. ئۇنىڭدىن كېيىنكى ۋاقتىمىزدا شۇ ھىجرەت ھاياتىمىز 96 ئاساسەن باشلىغان بولدى. 98-يىلى 3-ئاينىڭ 18ى رىزقىمىز تۈركىيەگە سۆرەپ كېلىپ، تۈركىيەگە كەلگەن بولدۇق. تۈركىيەدىن 2002-يىلى، يەنى 98دىن 2002-يىلغىچىلىك پەرقلىق كەسىپلەردە، تىجارەت، باشقا ئىشلاردا شۇغۇللاندۇق. ئۇنىڭدىن كېيىنكى ۋاقىتلاردا 2002-يىلى رەسمىي بىر مۇئايىنەخانا ئېچىپ، شۇ يەردىكى يەرلىك دوختۇرلار بىلەن بىللە مىللىي تېبابەت بويىچە داۋالاش ئىشىنى باشلىغان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ كەمچىلىك 2002دىن بېرى مۇشۇ كەمچىلىك، مىللىي تېبابەت داۋالاش ئىشى بىلەن شۇغۇللىنىۋاتىمىز. قالغان ئىشلارنى ئەمدى بۇ يەردىكى تۈركىيەدىكى خەلقىمىز بىلىدۇ يەنى. خوش. ئۆزىمىز ئۆسۈملۈك دورىلار ئىشلەپ چىقىرىمىز. يەنى شەرقىي تۈركىستاندىكى خوتەن، قەشقەر، تۇرپان مىللىي شىپاخانىلاردىكى ۋە يەردە تونۇلغان تارىخىي رېتسېپلارنى تۈركىيەدە ئۇيارلاپ، تۈرك خەلقى بىلەن يۈزلەشتۈرۈپ، يۈز كۆرۈشتۈرۈپ، ھازىر ئەمدى دوختۇرلۇق بىلەن شۇغۇللىنىۋاتىمىز. مۇشۇ يەردە. خوش، خوش. ئەلۋەتتە، مۇشۇ ئەمدى ھازىر مۇشۇ ئاخىرقى يىللاردا بولۇپمۇ نۇرغۇنلىغان مۇشۇ ۋەتەندىكى خىتاي زۇلۇمى سەۋەبلىك نۇرغۇنلىغان ئۇستا دوختۇرلىرىمىز ھىجرەت قىلىپ مۇشۇ تۈركىيەگە كېلىپ، ھازىر ھەر قايسى جايلاردا، مەسىلەن، مىللىي تېبابەت بىر شىپاخانىلىرىنى ئېچىپ دېگەندەك ئىشلارنى قىلىۋاتىدۇ ئەمدى. ئەمدى سىز ئۇزۇن يىلدىن بۇيان، خېلى ئۇزۇن بولدى، ئەمدى مۇشۇ بىزنىڭ مىللىي تېبابەتنى مۇشۇ يەردىكى قانۇنلۇق ئەنگە ئالدۇرۇپ، ئۇنى مۇشۇلارمۇ قوبۇل قىلالايدىغان شەكىلدە ئىشلەپ چىقىرىپ، كەڭ كۆلەمدە ھازىر زاۋۇت بىر نەرسىلەرنى قىلىۋاتىسىز ئەمدى. بۇنىڭكى ھەم بىر باشتىن سىز بۇ بىر قانچە جەمئىيەتنى قۇردىڭىز بۇنىڭدىن بۇرۇن، شەرقىي تۈركىستان ھېلىقى مائارىپتىن تۇتۇڭ، مائارىپتىن بىز، ھەتتا مائارىپتىن باشلاپ باردىڭىزغۇ. مائارىپ. باسقۇچلۇق ھېلىقى خىلمۇ خىل جەمئىيەتلەرنى ئەمدى ھەممىسى شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن خىزمەت قىلىدىغان بولسىمۇ، بىر قانچە قېتىم قۇرۇپ، ئۇنى تاقىلىپ دېگەندەك ئىشلارنى باشتىن ئۆتكۈزدىڭىز. ھەم بىر باشتىن تىجارەتنىڭ ئىچىدە چىقماي تۇردىڭىز. بۇ كەسىپ بىلەن. مۇشۇ بىزنىڭ بولۇپمۇ ھازىر بىز تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان داۋاسىغا كېلىشتىن بۇرۇن، مۇشۇ مىللىي تېبابەت دورىلىرىمىزنى مۇشۇ خەلقنىڭ ئىچىگە سىڭدۈرۈش، تونۇتۇش يولىدا نۇرغۇنلىغان ئەمدى ئاڭلاشلىرىمغا قارىغاندا ئەمدى تۈركىيەدىكى مۇھىم، مۇھىم دۆلەت ئادەملىرىنى تارتىپ سىز داۋالىغان ئەھۋاللىرىڭىزنى ئاڭلىغان مەن ئەمدى. ھەم بۇ بىر باشتىن ئۇيغۇر خەلقىنىڭكى بۇنداق بىر چوڭقۇر بىر بايلىققا ئىگە ئىكەنلىكىنى سىز ئۆزىڭىزنىڭ كەسپى ئارقىلىق تونۇتقان بولدىڭىز بۇ يەردە. سىز بۇ جەريانلاردا نېمىنى ياشىدىڭىز، قانداق، نېمىلەرنى ھېس قىلدىڭىز، مەسىلەن، بۇ كەسىپ مەسىلىسىدە؟ كەسىپكە مۇناسىۋەتلىك مەن قىسقىچە بىر توختىلىپ ئۆتەي. ئەمما ئۇنىڭدىن بۇرۇن بىزنىڭ، مەسىلەن، ۋەتەندىن ئايرىلىش سەۋەبلىرىمىز، مەسىلەن، نېمە ئۈچۈن بىزنى خىتاي تۇتۇش بۇيرۇقى چىقاردى؟ خوش، خوش. يەنى خىتاينىڭ رەزىللىكىنى دە مۇشۇ يەردىن ئازراق بىر دەپ ئۆتەي. مېنىڭ دادام، ئاتام، بىز تۇرپاندا ئاتا دەيمىز، ئەمدى سىلەر دادا دەيسىلەر قاچان. ئاتام لەمجىن ئىككىنچى دوختۇرخانىنىڭكى، تۆتىنچى، لەمجىندە ئىككىنچى دادۈي، تۆتىنچى شودۈينىڭكى پۈتۈن جۇڭيى بۆلۈمىنى باشقۇرىدىغان بىر ئادەمتى يەنى. ئاتامنىڭكى، مەسىلەن، يېزىپ بەرگەن رەچەتىلىرى پۈتۈن ھەممە يەردە ئۆتۈتتى. بىر دە ئاتامنىڭ يېتىشتۈرگەن تېۋىپلىرىگە دوختۇرلۇق ئۇنۋانى بېرەتتى. پىچان سەھىيە ئىدارىسى، يەنى ئۇ دەرىجىدە ياخشى تونۇلغان بىر كىشىتى. بىز ئاشۇ مەزگىللەردە ھەمدە بىزنىڭكى 89، 90-يىللىرى بارىن ۋەقەسى چىقتى. بارىن ۋەقەسىدىن كېيىن جەنۇب تەرەپلەردىن شىمال بىزنىڭ تۇرپانلار بەك خاتىرجەمتى. نۇرغۇن ئەھلى ئىلىملار جەنۇبلاردا تۇرالماي، تۇتۇش بۇيرۇقى چىقىرىۋەتكەندىن كېيىن، ھەتتا ئۈرۈمچىدىمۇ تۇرالماي، قېچىپ كەلگەنلەر بولدى. خوش. بىز ئۇلارنى ھەممىسىنى ھىمايە قىلدۇق. ھەتتا بىز تۇرپاندا دىنىي چۈشەنچىمىز، ئېتىقادىمىز جەنۇبقا قارىغاندا بىراز تۆۋەن. خوش. مەنمۇ شۇ ۋاقىتلاردا شوخ يىگىتلەر تۇغقان. ئۇنداق بولغاندىن كېيىن، خوتەندىن كەلگەن ياخشى بىر ئەھلى ئىلىملارنىڭ سەۋەبى بىلەن تەۋھىدنى ئۆگەندۇق، ئىسلامنىڭ نېمە ئىكەنلىكىنى چۈشەندۇق، ياشاشنىڭ نېمە ئىكەنلىكىنى چۈشەندۇق. شۇ ساھەدە ھەمدە شۇ يەردىن كەلگەن قېرىنداشلىرىمىزنى ھىمايە قىلدۇق. مەھەللىمىزدە ئونلارچە، يۈزلەرچە، باشقا پىچان بولسۇن، تۇرپان بولسۇن. كېيىنكى ۋاقىتلاردا بىر قېرىندىشىمىز بىزنىڭ مەھەللىدە تۇرۇپ 8 ئايدىن كېيىن، بىرىنىڭ سۇيىقەست قىلىش سەۋەبى بىلەن ئالدىنىپ ئۈرۈمچىدە تۇتۇلۇپ قالدى-دە بۇ. تۇتۇلۇپ قالغاندىن كېيىن بىزنىڭ ئىسمىمىزنى بەردى. بولمىسا مەن خوتەن مىللىي تېببىي مەكتەپتە ئوقۇپ، ئاندىن كېيىن بۇ كەسپىمنى داۋاملاشتۇرۇش نىيىتىم بارتى يەنى. ئاندىن تۇتۇش بۇيرۇقى چىقىرىۋەتكەندىن كېيىن بىزنىڭكى ئاتامنىڭ مۇناسىۋەت دائىرىلىرى كەڭرى بولغاندىكىن، ئۇنى ئالدىنئالا بىزگە دەپ قويدى. مۇشۇنداق ساقچىلار ئىزدەۋاتىدۇ دەپ. خوش. شۇ ئۈرۈمچىدە بىر مەزگىل يوشۇرۇنۇپ تۇرغان بولدۇق. يەنى 93تىن 95كىچە بولغان 2 يىل جەريانىدا بىز ئەشەدە مەھەللىمىزدە، يەنى يۇرتىمىزدا، ئانا ۋەتىنىمىزدە ھىجرەت ھايات ياشىدۇق يەنى. خوش. ئۇنىڭدىن كېيىن مەجبۇر ئۇنىڭغا چىقىشقا مەجبۇر بولۇپ قالدۇق. بۇ يەرگە كەلگەننىڭ ياقىمۇ ئاساس مەن كەسىپتىن بەكرەك شەرقىي تۈركىستان داۋاسىغا بەك ئىزدىنىتىمەن ئەمدى. شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن، ئۇ يەردىكى مەزلۇم، ئېزىلىۋاتقان خەلقىمىز ئۈچۈن بىر كۈرەش قىلساق، تۈركىيەدە بىزنىڭ قولىمىزدىن تۇتىدىغان ئاكاشلار، يولداش، رەھبەرلەر بولۇشى مۇمكىن دەپ ئولتۇرۇپ تۈركىيەگە كەلگەنتۇق. ئۇنى تاپالمىدۇق. تاپالمىغاندىن كېيىن ئۇ گېزىتلەردە، ژۇرناللاردا ناھايىتى يوغان ۋەقەلىكلەرنى چىقىرىدىكەن. ئەمەلىيەتتە ئۇنداق بىر نېمە كۆرمىدۇق يەنى. ئۇنى كۆرەلمىگەندىن كېيىن مەجبۇر ھەم تۇرمۇش بېسىمى، بۇ يەردە كەلگەندىن كېيىن ھالالدىن كەسىپ قىلىش ئايرىم بىر ئىبادەت ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن بۇ ساھەدە دەسلەپتە جاسارەت قىلىپ مىللىي تېبابەت قىلالمىدىم مەن. چۈنكى قانۇننى بىلمەيسىز. بۇ يەردىكى قانۇنلارنى بىلمىگەندىن كېيىن ئەكىرىپ خاتا ئىش قىلىپ قويساق، ئاش ۋاقتىدىمۇ بىراز قورقۇۋ بار يەنى. بىز پاسپورتىمىزنىڭ تۈزۈك بىر تايىنى يوق. ئۇنداق كەلگەن بولغاندىن كېيىن، كېيىن مەسىلە چىقمىسۇن دەپ باشقا تىجارەتلەر بىلەن شۇغۇللاندۇق. ئىستانبۇلدىكى، تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىز بىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن تا 2002لەردە ئەمدى رەسمىي قانۇنلارنى ئۆگەندۇق. قانۇنلارنى ئۆگەنگەن بولغاندىن كېيىن قانۇنىي يوچۇقلارنى بىلگەن بولدۇق. شۇ ئارىلىقتا بىكار تۇرماي، بەزى بىر كىشىلەرنى داۋالىغان بولدۇق. ئۇ قۇلاقتىن قۇلاققا يېيىلىپ، خۇدانىڭ قۇدرىتى بىلەن ئاشۇ ۋاقىتتا كىمگە دورا بەرسەك، شۇ پايدا قىلىپ كېتىپ، كېيىن ئاڭلىنىپ، ئاڭلىنىپ، خېلى يۇقىرى يەرلەرگە كەتتۇق ئەمدى. خوش، خوش. ئەمما بۇ يەردىكى بىزنىڭ دوختۇر ھەمشىرىلىرىمىزگە نىسبەتەن ھەقىقەتەن بەك ئۇستا دوختۇرلىرىمىز كەلدى. ئەمما بىزدەك بىر ئىشنىڭ پېشىنى تۇتالمىدى. نېمىشقا دېگەن ۋاقتىدا، بۇ يەردە مىللىي تېبابەتنى دوختۇرلۇق ئالانى دەپ قوبۇل قىلمايدۇ تۈركىيە. يەنە بىرسى دورىلارنى دورا ھېسابلىمايدۇ. يەنى غىدا تەقۋىيەسى دەيدۇ، ئوزۇقلاش، تولۇقلاش نېمىسى دەيدۇ. ئوزۇقلۇق تولۇقلاش. ئوزۇق تولۇقلاش. ئۇنداق بولغانكىن بۇ يەردە بىردە 1919دىن كېيىن، پۈتۈن ئوسمانلى ئارشىۋلىرىنى ياۋروپاغا ئەكەتكەندىن كېيىن، مىزاج بىلىمى تامامەن يوق ئىكەن بۇ يەردە. مەسىلەن، قېتىقنى سوغۇق دەيمىزغۇ بىز ئەمدى. قېتىقنى ئىچمەڭلار، سوغۇق تەبىئىتى، روماتىزمغا زىيان قىلىدۇ دېسىڭىز، قايناق سۇ چىلىپ ئىچىدىكەن ئۇلار. يا قاينىتىۋېتىپ، مانا ئىسسىق قىلدۇق دەپ ئىچىدىكەن. ئانداق بولغاندىن كېيىن، بۇ يەرنىڭكى مىزاج خۇلقىغا قارىتا شۇ چاغلاردىمۇ ئەمدى ۋەتەن بىلەن ئالاقە بولغاندىن كېيىن، ئاشۇ سكايپىدىن، تېلېفوندىن، دادىمىزدىن يەنە تەلىم تەربىيە ئېلىپ، داۋالاپ، داۋالاش ئەپ بېرىپ، ئەلھەمدۇلىللا، ھازىر چوڭ-چوڭ پارتىيەلەردىن خەلق ۋەكىللىرى، بەزى مىنىستىر دەرىجىدە كېسەللىرىمىز بار، ئەلھەمدۇلىللا. ئۇ ساھەدە ئىشلىرىمىزنى خېلى تەرەققىي قىلدۇردۇق. ھەم بۇ يەردىكى ھەكىم دوختۇرلىرىمىزغىمۇ مېنىڭ تەۋسىيەم شۇ ئەمدى. نېمە قىلالىسا، ئەۋۋەلەن بىر ئىقامەت ئېلىپ، ئىقامەت ئالغاندىن كېيىن چالىشما ئىزنى ئېلىپ، چالىشما ئىزنى بىلەن مەن دوختۇرلۇق قىلىمەن دېسە، مەسىلەن، مەملىكەتنىڭكى دوختۇرخانىنىڭ يەنجىڭى بولسىمۇ، بۇ يەردە رۇخسەت قىلمايدۇ. تۈركىيەنىڭ سىستېمى بىراز پەرقلىق، دوختۇرلۇق سىستېمى. مەن ئۆسۈملۈك دورىلارنى ئىشلەپ چىقىرىمەن ياكى بولمىسا ئۆسۈملۈك دورا ساتىش مەركىزى دەپ ئاچسا، يەنى قانۇنلۇق، پەقەت كېسەل كۆرۈش پۇلىنى ئالمىسا، قانۇنلۇق ئىشلىيەلەيدۇ. مەن نۇرغۇن دوختۇرلارغا، ئەنە ئۆمەرجان دوختۇرنى بىلىسىز ئەنە. نۇرغۇن دوختۇرلارنىڭكى، مۇشۇ يەردىكى دوختۇرلارنىڭ دورىلىرىنى ياساپ بېرىۋاتىمىز بىز ئۆزىمىز. قانۇنلۇق رۇخسەتلىك قىلىپ. ئەمما دورا رۇخسەتلىرىنى ئېلىشمۇ بەك تەس ئەمەس. يەنى خىمىيە نەرسە بولمىسىلا ئىچىدە، بىزنىڭ مىللىي تېبابەت دورىلىرىنى راھەت ئالالايمىز يەنى. ئېلىپ دوختۇرلۇقنى قىلالايدۇ راھەتلىق بىلەن. ئىش ساھەسىدە بىر نېمە يوق، توسقۇنلۇق يوق. توغرا، توغرا. خوش، ئەمدى سىزنىڭ مۇشۇ داۋا يولىدىكى ئەمدى كەسپىڭىزدىن باشقا، بۇنىڭ بىلەن بىرگە ئېلىپ مېڭىۋاتقان، شەرقىي تۈركىستان داۋا ئۈچۈن تا مەسىلەن مائارىپتىن باشلىساق، ئۇنىڭ كەينىدىن ئۆزىڭىز مەخسۇس بىر قانچە جەمئىيەتلەرنى قۇرغان بولدىڭىز ۋە ھازىر ئۇيغۇر سەھىيە، تەلىم-تەربىيە، مەدەنىيەت ۋە ياردەملىشىش جەمئىيىتى، بۇ جەمئىيەتنىڭ ئۈستىدە تۇرۇۋاتىسىز. بۇ باسقۇچلارنى ئاڭلىتىپ بەرسىڭىز ئەمدى. نېمە ئۈچۈن بۇنداق تەكراردىن قۇرۇلۇپ، ئېتىلدى؟ نېمە ئۈچۈن ئەڭ ئاخىرىدا بۇنىڭغا كەپ توختىدىڭىز ئەمدى؟ بۇمۇ تاقىلامدۇ يا؟ بۇنى يېقىندا تاقايمىز. ئالدى بىلەن دېيىپ. ئەمدى ھېلىقى ئەمەللەر نىيەتكە باغلىق دەيدۇ يا. خوش، خوش. بىز دەسلەپتە بىز كەلگەن ۋاقتىدا پەقەت شەرقىي تۈركىستان ۋەقپى بارتتى. ئۇ ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭكى بىر جەمئىيىتى يوقتى ئاساسەن. خوش، خوش. باشقا جەمئىيەتلەر، باشقا مىللەتلەرنىڭ جىق جەمئىيەتلىرى، يۇرتلىرى بولغان بىلەن بىزنىڭ يوقتى. مەخسۇم رەھمەتلىك، ئابدۇلھەكىم خان مەخسۇم رەھمەتلىك ئاكىمىز، ئاتاۋۇللا شاھيار، ھەممە بىز يېقىن ئۆتتۇق زاتەن. ئۆتكەن بولغاندىكىن بۇلار بىلەن مەسلىھەتلىشىپ، ئۇ ۋاقىفنى قۇرغان بولدۇق. مائارىپ جەمئىيىتىنىڭ خىزمىتى ناھايىتى قۇرغۇچىلىرىدىن بىرىمىسىز؟ قۇرغۇچىلىرىدىن بىرىسى. قۇرغۇچىلىق يۆنىتىم قۇرۇلى يېتەك ئۈيىسى مەن ئاشۇ ۋاقتىدا. سېيىت تۈمتۈرك ئاكىمىزمۇ بارتى ئۇ ۋاقتىدا. بىز يېتەك ئۈيە دېدۇق، يۆنىتىم قۇرۇلىنىڭ يېتەك ئۈيىسى. يەنى باش 2006-يىلمۇ؟ ھە، شۇ قۇرۇلغان ۋاقتىدا. بىللە باراۋەر قۇرغان بولدۇق. ئەمما بىز مائارىپ جەمئىيىتىدىن ھېچبىر ۋاقىت ئايرىلىپ قالمىدۇق. پەقەتلا ئىش ئالدىراشچىلىقىدىنلا نېمە بولمىدى، يەنى مائارىپ جەمئىيىتىگە ھېلىقى ئاكتىپ بىر پائالىيىتىمىز بەك بولمىدى. ئەمما يۇرت ئىچىگە بارىدىغان ئىشلاردا مەخسۇم ئاكام بىلەن باشقا كۇۋەيتكە باردۇق، قاتارغا باردۇق، مەسىلەن، باشقا مۇھىم-مۇھىم ئىشلارنى، ۋەزىپىلەرنى ئۆتىدۇق. بىردە مەن دۆلەت چوڭلىرى بىلەن تونۇشقاندىن ياقى مەن ئارقا سەپكە بىراز چېكىندىم يەنى. چۈنكى ئالدىنقى سەپكە چىققان كىشىنى ھەر خىل تۆھمەتلەر بىلەن، ھەر خىل سۇيىقەستلەر بىلەن خىتاي يوقىتىپ، ھېلىقى ئېتىبارسىزلاشتۇرۇپ، ئادەمنىڭ ئالدىدا ئىناۋىتىنى چۈشۈرۈپ، مەسىلەن، ھۆكۈمەت بىلەن بولغان باغلانتىلىرىنى كېسىپ قىلىۋاتقان بولغاندىكىن، بۇ رەزىللىك، بۇ رەزىل ئويۇنغا بىز كېتىپ قالمايلى دەپ ئولتۇرۇپ، مەخسۇم ئاكام بىلەن مەسلىھەتلىشىپ، بىز، ئەنە، ئىقامەتلەرنى بىز سىزلەرنى لىستىلىگەن ۋاقتىدا كەلگەن ئىشلەرنى بىز تەقىب قىلدۇق ئۇ ۋاقتىدا. توغرا. ھەم ھەمشەھىرىلىرىمىزمۇ بەك ئازدى. شۇ ساھەدە خىزمەتلەرنى قىلدۇق. ئەلھەمدۇلىللا، قىلىۋالغان خىزمەتلىرىمىز قالدى ئەمدى بۇ دۇنيادا. خوش. ئۇنىڭدىن كېيىن قۇتادغۇبىلىك ئىلمىي ئاراشتۇرما دەرنىكى بار، بىلىسىز. ئابدۇغەنى ھاجىملار قۇرغان. خوش. ئابدۇغەنى ھاجىم بىلەن مەن سۈرىيەگە بارغان ۋاقتىدا سۈرىيەدە ئەھۋاللاشتۇق. ناھايىتى يوغان ياخشى پروژىلەرنىڭ بارلىقىنى. بولۇپمۇ مۇشۇ كىتاب تەرجىمە قىلغىنى، ئىبن كەسىرنى تەرجىمە قىلغىنى ماڭا ھەقىقەتەن تەسىر قىلغانتى يەنى. خوش. باشقا ئىسلام ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغان قېرىنداشلىرىمىزمۇ بار، ئەمما ئابدۇغەنى ھاجىملارنىڭ ئاكتىپ بىر خىزمەت قىلىشى مېنى ناھايىتى تەسىرلەندۈردى. چۈنكى بىز دوختۇر بولغانلىقىمىز ئۈچۈن ئىككى نەرسىگە دىققەت قىلىمىز. بىر، ئىنساننىڭكى مەنىۋى ئوزۇقى، بىر، ماددىي ئوزۇقى. يەنى بىزنىڭ مەنىۋى ئوزۇقىمىز ھەقىقەتەن بەك كەمچىل يەنى. رەھمەتلىك مۇھەممەد سالىھ داموللامنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدىن قىسقا كىتابى، ئۇيغۇر تەرجىمىسى، ئۇيغۇر قۇرئاننىڭ تەرجىمىسى، بىرى سەھىھۇل بۇخارىي جەۋھەرلىرىدىن باشقا جىددىي بىر كىتاب يوقتى يەنى. خوش، خوش. سەھىھ ھەدىسلەر، سەچمىلەر بارتى مەسىلەن. ئۇ خىتاي ئۇنداق پۇرسەت بەرمىگەنكى، ئىبن كەسىردەك چوڭ بىر ئەسەرنىڭ تەرجىمە قىلىنىشى ماڭا ناھايىتى چوڭ بىر ئىلھام بولدى. بولغاندىن كېيىن ئابدۇغەنى ھاجىم بىلەن ئەھۋاللىشىپ قىلساق، مۇشۇنداق بىر دەرنەك قۇرۇلغان تەقدىردە ئەرەب دۆلەتلىرىدىكى شەيخلەرنىڭمۇ جىق ياردىمى بولىدىغانلىقى، رەسمىي بىر دەرنىكىمىزنىڭ زۆرۈر ئىكەنلىكىنى دېگەن بولدى. خوش. دېگەندىن كېيىن ئەمدى مائارىپ بىراز سىياسىي بىر چىزىلگە كېتىپ قالدى. نورمالدا چوپان يېتىشتۈرۈش، بالا يېتىشتۈرۈش، تەلىم-تەربىيە ئىشلىرىنى پىلان قىلغان سۇلتان قارىمان كاشتار بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا. كېيىن ئىسمى خىتايغا زاتەن مىختەك ساچتى، شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى دەپ. خوش. ئۇ مېنىڭ ئۈچۈن ھېچ نېمە ئەمەس، يەنى ئىسىم شەرقىي تۈركىستان بولسىمۇ مېنىڭ ئۈچۈن ياخشى، يەنى بىر ماڭا تەسىر قىلمايدۇ، ئەمما باشقا قېرىنداشلارنىڭ، مەسىلەن، ئۇ ۋاقتىدا ۋەتەنگە بېرىپ كېلىۋاتقان، ئۇ ۋاقتىدا بىراز قاچىدىغانلار جىقتى. قاچىدىغانلار جىقتى يەنى. بىز قاچمىدۇق ھېچبىر ۋاقىت، ھازىرغىچە قاچمايۋاتىمىز. ئابدۇغەنى ھاجىم ئاندا دېگەندىن كېيىن، بولدى ئۇنداق بولسا بۇنى قۇرايلى دەپ، قۇتادغۇبىلىك ئىلمىي ئاراشتۇرما دەرنىكىنى قۇرغان بولدۇق. تەرجىمە ئىشلىرىنىڭ ھەممىسى رەسمىي بولدى. تەپسىر كىتابلار، ئۇنىڭ كېيىن سەھىھۇل بۇخارىي چىقتى، مۇسلىم چىقتى، جىق كىتابلارنى تەرجىمە قىلغان بولدى. تەرجىمە قىلىپ، ئۇ يەردىن قانداق ئايرىلدىڭىز دېسىڭىز، مەن مۇئاۋىن رەئىستىم ئۇ يەردە. قۇتادغۇبىلىكتە. قۇتادغۇبىلىكتە. بىز نورمالدا بىزنىڭ ئەزالىرىمىز ۋەتەنگە بېرىپ كېلىش ھەققى بار. ۋەتەنگە بېرىپ كېلەلەيتتى يەنى. كەلسە بولىدۇ دەپ. ئۇ ۋاقىتتا كەڭتاشا ھەممە ئادەم بېرىپ كېلىۋاتىدۇ. بىز بارالمايتتۇق يەنى. بىزنى تۇتۇش بۇيرۇقى تا 93، 95تە بىر تۇتۇش بۇيرۇقى بولغان. بىزنى ئالىي تېررورىست دەپ كۆردى ئەمدى خىتايلار. بىزنىڭ نېمە ۋەقەسى چىقتى ئەنە. ئەنقەرەدىكى ئىسمائىل قارىم بىلىسىز، TRTدىكى. ياخشى، ئۇمۇ ياخشى بۇرادىرىمىز، قېرىندىشىمىز. بۇ قېرىندىشىمىزنى خىتاي كونسۇلى ئالداپ، يەنى ۋەتەنپەرۋەر يۇرت ئىچىدىكى مۇھاجىرلار قاتارىدا ۋەتەنگە ئاپىرىپ ئەكېلىدۇ. خىتاينىڭ ئويۇنى بۇ ئەمدى. بۇ قېرىندىشىمىز ھېچقانداق گۇناھى يوق. ھازىر مەن يېقىن ئۆتىمەن قېرىندىشىمىز بىلەن. ئاپىرىپ كەپ بولغۇچىلىك بۇنى رىفادىن بولسۇن، باشقا يەردىن بولسۇن زىيارەت قىلىپ، تېلېفونلاردا قىلىپ، ئامېرىكىلاردا تارتىشىپ، يەنى خائىن ئېلان قىلىۋەتتى-دە بۇ قېرىندىشىمىزنى. ئەمەلىيەتتە خائىن ئەمەس يەنى. ھەتتا بەك سەۋىيەلىك قېرىندىشىمىز، يەنى ئۇلۇسلارئاراسى ئىلىشكىلەر ئوقۇغان، مىسىردا دىنىي تەلىم-تەربىيە ئالغان بىر قېرىندىشىمىز ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، ئابدۇغەنى ھاجىم بىلەن ئەھۋاللىشىپ، ئابدۇغەنى ھاجىمغا مەن قانداق قىلىمىز بۇ ئىشنى دېدىم دېسەم، ئىسمائىل قارىم ئىستېپا بەردى دېدى. ئۇنداق دېگەندىن كېيىن ئەمدى ماڭا بىر ئېھتىياج يوق بولسا، مەنمۇ ئىستېپا بېرەي. خىزمەتلەر ياخشى كېتىۋاتقان بولسا، مېنىڭ بىر يەردىكى رولۇم ئەمدى قانۇنىي ئىشلىرىنى ھەل قىلىپ بېرىش. يەنى قانۇنلاشتۇرۇش. قالغان ئىقتىسادىي ئىشلار بولسۇن، تەرجىمە ئىشلىرى بولسۇن، تېخنىك ئىشلار بولسۇن، ھەممىسىنى ئابدۇغەنى ھاجىم قىلدى. ئاللا رازى بولسۇن. چوڭ ئەجىر قىلدى. ئۇنىڭ نەتىجىسىدە سېلىم پاشادىكى يۇرتلار بولدى ھازىر بىز سەنە. سېلىم پاشادىكى يۇرتلار كېيىن ۋەقىپ قۇرۇلغان بولدى. توغرا. ئۇ داۋالاردىمۇ بىز بىللە ئەمدى، ئەلھەمدۇلىللا. ئاشۇ قىلىۋالغىنىمىزغا ئەمدى پەخىرلىنىمىز. ئاللا ئاشۇنداق بىر ئىمكان بېرىپتۇ. ئۇنىڭدىن ئايرىلغان بولدۇق. ئەمما بىز ھېلىقى باتىنىشقا قالغان، خاپا بولۇشقا قالغان ئىش يوق يەنى. چىرايلىق دېيىشىپ قىلغان بولدۇق. مائارىپ جەمئىيىتىدىن ئىستېپا بەرگەن ۋاقتىمدىمۇ پەقەتلا مائارىپنىڭكى سالامەتلىكى ھەم ياخشى ئىشلىشى، تەرەققىي قىلىشى ئۈچۈن تېخىمۇ ياخشىراق بىر، سىرتتا تۇرسام تېخىمۇ ياخشى تۆھپە قوشۇشۇم مۇمكىن دېگەن ئاساستا نېمە بولدى؟ ئايرىلغان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن مالايسىيەنى بىلىسىز، مالايسىيەدىن نۇرغۇن قېرىنداشلار كەلدى، تايلاندتىن كەلدى. كەلگەندىن كېيىن بىز بىراز سىياسىي كاللىمىز بولغاندىن كېيىن مەن بۇنى ئويلىدىمكى، ھازىر جەمئىيەتلىرىمىزنىڭ ھېچبىرسىدە ئىقتىسادىي بىر پىلان يوق. يەنى زاپاس بىر ئىقتىسادىي بىر پروژە پىلان يوق. پىلان بولمىغاندىن كېيىن، بىردە بۇ قېرىنداشلىرىمىزدا باشقىچە كۆز قاراش چىققىلىق، يەنى ھىجرەت قىلىمىز، جىھاد قىلىمىز دەپ كەلگەن بولغاندىن كېيىن مەن ئۇيغۇر ئىسلام مەدەنىيەت ۋە ھەمكارلىق جەمئىيىتى دەپ بىر جەمئىيەت قۇردۇم. بۇ جەمئىيەتتە ئەلھەمدۇلىللا جىق قېرىنداشلارغا پايدىمىز بولدى. ئەمما بۇ جەمئىيەتنى ھەتتا ئۇيغۇر ئىسلام مەدەنىيەت، ئىسلامىي مەدەنىيەتنى، ھەتتا مەدەنىيەتنى ئۆچ كۆرىدىغان قاتمال قېرىنداشلار چىققىلىق، يەنى ئۇيغۇر مەدەنىيىتىنى خۇددى يات بىر مەدەنىيەتتەك ئۆچ كۆرىدىغان قاتمال قېرىنداشلار بار. ئۇنداق بولغاندىكىن بۇنى بىز ئىسلامنى قوشايلى، ئىسلامىي بىر قېرىنداشلىق، ئىسلامىي بىر مەدەنىيەت ئوتتۇرىغا چىقسۇن دەپ بۇنى قۇرغان بولدۇق. ئەلھەمدۇلىللا، ئۇمۇ ياخشى خىزمەتلەرنى قىلدى. جەمئىيەتتە يەنى مۇناسىۋەت دائىرىمىزدىكى تۈرك قېرىنداشلار بىلەن جىق ياردەملەرنى قىلدۇق. ئەمما بىز تەشۋىقاتقا چىقمىدۇق ھېچبىر ۋاقىت. چۈنكى مەن تۈركىيەدە شۇنى ئۆگەندىم. يەنى تۈركىيە خەلقئارادا ئەمدى سىياسەتكە بەك يامان بىر دۆلەت. بۇلار نۇرغۇن ئىشلارنى مەخپىي قىلىدىكەن دەڭە. يەنى بىزمۇ شۇ مەخپىي قىلايلى دەپ ئولتۇراپ، بىر ئاللا بىلسە، بىر ئاشۇ مۇجاھىد قېرىنداشلىرىمىز بىلسە بولىدۇ دەپ نېمە قىلغان بولدۇق. ئۇنى كېيىن خىتاي نۇرغۇن رەسىملەرنى تارتىپ ئەكېلىپ، بىزنى شۇ تېررور لىستىسىغا ئالغۇزىمەن دەپ، خەلقئارادا تېررور، ئىنتېرپول چىقارتقۇزىمەن دەپ نۇرغۇن راپورلارنى تەييار قىپتۇ ئەمدى. خوش. ماتېرىياللار تەييار قىپتۇ. بۇنى ئاندىن باش مىنىستىرلىكتىن بىر كۈنى مېنى چاقىرىپ، مۇشۇنداق، مۇشۇنداق ئەھۋال بار، سېنىڭ پاكىز قەپ قىلىشىڭ كېرەك. يا جەمئىيەتتىن ئايرىل، يا كوماي قاپ قالسا جەمئىيەتنى تاقىۋەت دېگەن بولدى. شۇ مەسلىھەتلىشىپ قېرىنداشلار بىلەن بىللە، سەپداشلار بىلەن مەن دېدىم، ماددىي جەھەتتىن مەن سىلەرگە ياردەم قىلاي، ئەگەر ماڭغۇزالساڭلار، بۇ جەمئىيەت قالسۇن. ئەمما يوق، بىز مۇشۇنداق بىر خەتەرلىك ئەھۋال بولۇپ قالسا، بىزگە بۇ خەتەر كەپ قالمىسۇن دەپ بىراز ئەنسىرەدەش بولۇپ قالسا، بۇنى تاقىۋېتەيلى دېگەن بولدۇق. شۇنىڭ ئۇنى تاقىدۇق. ئۇنىڭدىن كېيىن ئاۋراسىيا ۋەقپى. ئاۋراسىيا ۋەقپى بولدى. ئاۋراسىيا ۋەقپى، ئەلھەمدۇلىللا، نۇرغۇن خىزمەتلەرنى قىلدى. ئەمما بىز ئاۋراسىيا ۋەقپىنىڭكى خىزمەت دائىرىسىنى بىراز خەلقئارالاشتۇردۇق، يەنى ئۈچ تال ئىشخانىمىز بارتى. خوش. بۇ ئىشخانىمىزنىڭ بىر سۈرىيە ماسسىسى، بىر فىلىستىن ماسسىسى، بىر ئۇيغۇر ماسسىسى خوش. ئولۇشتۇردۇق. بۇنىڭدىمۇ ئاساسەن ئوقۇغۇچىلارغا ئوقۇش پۇلى ياردەم قىلىش، تۈركىيە ئىچىدىكى ۋە سىرتىدىكى سۈرىيەدىكى قېرىنداشلارغا ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن ياردەم قىلىش ئاساسىدا قۇرۇلغان. پەقەت ئۇيغۇرلارلام ئەمەس، ئۇ يەردىكى توغرا. باشقا مىللەتلەرگىمۇ، سۈرىيەلىكلەرگىمۇ جىق ياردىمىمىز بولدى. ھەممە ئىشىمىز قانۇنلۇق بولدى. ئەمما ئاشۇنىمۇ خىتاي كۆرەلمەي، نۇرغۇن ھەققىمىزدە راپور تەييار قىلىپ، بۇ تېررورىستلارغا ياردەم قىلىۋاتىدۇ، شۇنى قىلىۋاتىدۇ، بۇنى قىلىۋاتىدۇ دەپ تۈركىيەگە بېسىم قىلا قىلا، باش مىنىستىرلىكتىنمۇ چوڭراق يەردىن ئاندىن بىزگە يەنە بىراز چىقىپ كېتىپتۇ. ھە، ئۆزۈڭ تارتىپ تۇر دېگەنلىكى ئۈچۈن ئۇ يەردىن ئەمدى مەجبۇر ئىستېپا بەردۇق. بولماي قاپ قالسا، مېنىڭ ئاشۇ يىلى ۋەقىپلەر گېنېرال مۇدىرلىكىدىن 94 مىليون تېلېلىك ياردەم توپلىسا بولىدۇ دېگەن ئىزىنلەرنى ئالغانتىم. يەنى ئۇيغۇرلار تارىخىدا تۇنجى قېتىم يەنى. ھەتتا ماسساژ بىلەن ياردەم ئالالايتتۇق. مېنىڭ شۇ ۋاقىتتىكى پىلانىمدا يوغان بىر مەدەنىيەت مەركىزى ياساش نىيىتىم بارتى. مەدەنىيەت مەركىزىنى ئۇيغۇر ھەمشەرىلىرىمىزنىڭ مۇشۇ يەردىكى 40-50 مىڭ ئۇيغۇر ھەمشەرىلىرىمىزنىڭكى توي، تۆكۈن، نەزىر، چىراغ، مەرىكە ھەممىسىنى ئەشەدە ئۆتكۈزۈۋالسا، ھەم ئۆزىمىزنىڭ سەرگىلىرىمىز بولسا، تارىخىمىزنى، مەدەنىيىتىمىزنى تونۇشقان بىر سەرگىلىرىمىز بولسا دېگەن ئاساستا، يىغىن زاللىرىمىز بولسا، يىغىن زاللىرىنى ھەر قېتىم بەلەدىيەلەرگە ئۇنىڭ بۇنىڭ يالۋۇرۇپ يۈرمەي، ئۆزىمىزنىڭ رايوندا قىلساق دېگەن مەزمۇندا ئۇلارنى قىلغانتۇق. ئەمما نېسىپ بولماي قالدى. ئەمما ئۇ غايىمىز ھازىرمۇ بار، ئىنشاللا. يەنە بىر ئورۇنلاشتۇرۇش قىلىمىز. شۇ ھەممىسىگە ئايرىم-ئايرىم بىر سەۋەبلەر بار ئەمدى. شۇ سەۋەبلەر بولغانلىقى ئۈچۈن ئۇ يەردىن نېمە قىلغان بولدۇق. ئەمما سەھىيە ئەڭ ھازىرقى جەمئىيەتنى نېمە ئۈچۈن قۇردىڭىز دېسىڭىز، ھازىرقى جەمئىيىتىمىزدىمۇ بىز ئۇيغۇر قېرىنداشلىرىمىز، ئاللا رازى بولسۇن، ھىجرەت قىلىپ چىققاندىن ياقى يوللاردا نۇرغۇن خورلۇقلارنى چەكتى، نۇرغۇنلىرى پۇلدىن ئايرىلدى. ھېچقانداق پۇلسى يوق، ئىمكانى يوق، چۈشتى ئەمدى. ئۇنى ئاز دەپ كېيىن ئەكېلىپ خىتاي پۈتۈن بايلىرىمىزنىڭ پۇللىرىنى بۇلاپ، تالاپ، بۇ يەردە بايلىرىمىزنى تۈرمىگە سولاپ، ھەتتا مۇشۇ يەرگە كەلگەن ھىجرەت قىلغان قېرىنداشلىرىمىز بىرەر قېتىم بىر يەردە داستىخانغا ئولتۇرۇپ قالغانلارنىمۇ سەن تېررورىست ئولتۇردۇڭ دەپ جازالاندۇرۇپ، دۇنيادا مىسلى كۆرۈلمىگەن زۇلۇملارنى قىلدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىز بۇ يەردىكى قىيىنچىلىقى بار قېرىنداشلارنى ئازراق بولسىمۇ مۇشۇ سەھىيە ساھەسىدە ھېچ بولمىسا تۇغۇتلىرىنى، ئۇنىڭدىن كېيىن سالامەتلىكى توغرۇلۇق بىزنىڭ كۈچىمىز يەتكىنىنى بىز دورىلار بىلەن داۋالىساق دېگەن ئاساستا بۇ ئىجتىمائىي جەمئىيەتنى قۇردۇق ئەمدى. بۇ جەمئىيەتمۇ ئەلھەمدۇلىللا سىز بىلىسىز، يەنى نۇرغۇن خىزمەتلەرنى قىلدۇق. نۇرغۇن كىشىلەرنى داۋالىدۇق، نۇرغۇن ئەپرەس بولۇش باسقۇچىغا كەلگەن كېسەللىكلەرنى داۋالىدۇق. ئەمدى خىتاينىڭكى بۇ قىلغان رەزىللىكى ئەمدى بىزنى پۈتۈنلەيلا يوقىتىش بىر سىياسىتى بۇ ئەمدى. ھېچ بولمىسا ۋەتەن بىلەن ئالاقە بولغان بولسا، خەلقىمىز بۇنچىلىك خار-زار بولۇپ كەتمەيتتى يەنى. ماڭا كېلىپ، ئاشۇ دەرد ئېيتقانلارنىڭ دەردىدە مەن ھېچ نەچچە كۈن، نەچچە كۈن ئۇخلىمىغان ۋاقىتلىرىم بارچۇ. بىر مۆمىن، مۆمىن بولغاندىكىن، مۆمىن مۆمىننىڭ قېرىندىشى، مۆمىن مۆمىننىڭ ئەينىكى. ئەمما ئەلھەمدۇلىللا، ئاللا بىزگە مۇشۇ خىزمەت قىلىش ئاشىقىنى بېرىپتىكەن. ئىمكانىمىزنىڭ يېتىشىچە، كۈچىمىزنىڭ يېتىشىچە ھازىرغىچە بۇ خىزمەتلەرنى قىلىپ كېلىۋاتىمىز. يەنى قىيامەتكىچە قىلىمىز. ئاللا جېنىمىزنى ئالمىسا، جېنىمىزنى ئەپ بولغۇچىلىك بولغان ئارىلىقتا بۇ خىزمەتلەرنى قىلىمىز ئىنشاللا. ئىنشاللا، رەببىم تېخىمۇ بەك خەيرلىك قىلسۇن. ئامىن. باشتا بۇنىمۇ تاقايمىز دەپ چاقچاق قىلدىڭىزمۇ ياكى رەسمىي؟ ھە، بۇنى تاقايمەن، چۈنكى نېمىشقا دېگەن ۋاقتىدا، كېيىنكى ۋاقىتلاردا ۋەتەندىكى زۇلۇمنىڭ ئېشىشىگە ئەگىشىپ، ئاللا نۇرغۇن قېرىنداشلىرىمىزغا نۇرغۇن جاپاكەش، ۋەتەنپەرۋەر، پىداكار مۇشۇ جەمئىيەت رەھبەرلىرىمىزگە بىرلىك ئاتا قىلدى ئەمدى. مەسىلەن، تەشكىلاتلار بىرلىكىدىكى قېرىنداشلارنىڭ بىر يەرگە كېلىشى، ھىدايەت ئوغۇزخان باشقاننىڭ جىق تىرىشچانلىق كۆرسىتىشى ۋە باشقا جەمئىيەتلەرنىڭمۇ مۇشۇ ساھەدە، مەسىلەن، بۇرۇن جىق سىنىپلار بارتى، بىلىسىز. يا بۇ تاغقا بارغان، بۇ باغقا بارغان، شۇ، بۇ دەپ ياردەم قىلمايدىغان، قاچىدىغان ئەھۋاللار بارتى، بۇ رېئاللىق ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، ئۇ ئۆزئارا ئوتتۇرىمىزدىكى پەردىلەر، ئاشۇ قېرىنداشلار بىلەن بولغان تەشكىلاتلارنىڭ ئوتتۇرىسىدىكى پەردە كۆتۈرۈلۈپ كەتتى يەنى. ھەممىسى ئۈممەت بىلىنچى بىلەن، بۇ مېنىڭ ئىسلام ئۈممىتى، بۇ مېنىڭ ئۇيغۇر قېرىندىشىم دەپ ئولتۇرۇپ، ياردەم قىلىدىغان بىر ھالەت شەكىللەندى. مەسىلەن، قۇربان ھېيتتا مەن گۆش تارقاتمىدىم. مەسىلەن، گۆش دېگەنلەرنى مائارىپقا ئەۋەتىپ قويدۇم. گۆش بېرىمەن دېگەنلەرنى مائارىپقا ئەۋەتىپ قويدۇم، مەسىلەن. بۇنداق بولغاندىن كېيىن، ئۇ جەمئىيەتكە بىر ئېھتىياج قالمىدى. خوش. ئۇنىڭ ئۈچۈن ئۇ جەمئىيەتنىمۇ ئىنشاللا يېقىندا تاقىۋېتىمىز ئەمدى. چۈنكى جەمئىيەتتە بىلىسىز، تۈركىيەدە جەمئىيەتتە دۆلەت پۇل بەرمەيدۇ. مەسىلەن، ئادەملەر خاتا چۈشىنىدىكەنكى، ئابدۇغاپپار ھاجى ھەر جەمئىيەت قۇرسا دۆلەتتىن پۇل ئالىدىكەن. پۇل شۇڭا تېپىپ، شۇڭا تاقاپ تۇرىدىكەن، ئېچىپ تۇرىدىكەن دەپ مۇنداق پىتنە قىلغانلارمۇ بار. ئەمما ئەمەلىيەتتە سىز بىلىسىز بۇ يەردە جەمئىيەتلەرنى، يەنى جەمئىيەتنىڭ پۈتۈن چىقىملىرىنى ئۆزىمىز نېمە قىلىدىغان، ئۆزىمىز قىلىدىغان گەپ. ئاندىن سىزنىڭ يەنە بىر نەرسە بار. قىزلىرىمىز، مەسىلەن، ئوقۇغۇچى قىزلىرىمىز، دىنىي تەلىم-تەربىيە كۆرگەن بولسۇن، نورمال مەكتەپلەردە، ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇۋاتقان قىزلىرىمىز بولسۇن، بۇ قىزلىرىمىز بەك غېرىب بولۇپ قالدى. شۇ ۋاقتىدا مەن تۇنجى قېتىم ئىستانبۇلدا قىزلار كۇرسىنى مەن ئاچتىم. تۇنجى قېتىم. نۇرغۇن دوستلىرىمىز، ھەتتا بۇرۇن ئوغۇللار كۇرسى، قۇرئان كۇرسى ئاچقان قېرىنداشلىرىمىز كېلىپ، ھاجىم، بېشىلىرىدا نۇرغۇن پىتنە بار. ئەمما كېلىپ بۇ قىز بالىلار كىرىپ قۇرئان كۇرسى ئاچسىلار تېخىمۇ چوڭ پىتنە قاپ قالار دېگەن ۋاقتىدىمۇ، بۇ مىللەتنىڭ ئانىلىرى، مېنىڭ نىيىتىمنى ئاللا بىلىدۇ. مەن بۇنى ئاچاي، مۇۋەپپەقىيەت ئاللاغا خوش. مەنسۇپ دەپ ئولتۇرۇپ قىزلار كۇرسىنى ئاچتىم. 60-65 تال قىزنى تۇنجى قېتىم. ھېچ ياغلىق چەكمەيدىغان قىز بالىلار كېلىپ ياغلىقىنى چېكىدىغان، تەۋھىدنى، ئىماننى ئۆگەنگەن بولدى. نۇرغۇن داشۆسەن قىزلار ئىمانلىشىپ، ئىسلامنىڭ نېمە ئىكەنلىكىنى، ھاياتنىڭ نېمە ئىكەنلىكىنى، بۇلارنى بىلگەن بولدى. ئۇنىڭدىن كېيىن قىزلار كۇرسى جىق يەرلەردە ئېچىلدى. ئېچىلغاندىن كېيىن قىزلار كۇرسىنىمۇ تاقىۋەتتىم. مېنىڭ مەقسىتىم بىر ياخشى ئىشقا يېتەكچىلىك قىلىش، يول كۆرسىتىش، يول ئېچىپ بېرىش. ئۇنىڭدىن كېيىن، چۈنكى بۇ داۋا قىيامەتكىچە بولىدىغان بىر داۋا. ھەق باتىل داۋاسى. خىتاي بىلەن بولغان كۈرىشىمىزمۇ بىزدىن كېيىنمۇ بالىلىرىمىزغا قالىدىغان بىر داۋا يەنى. ئۇنىڭ ئۈچۈن مېنىڭ مەقسىتىم مال دۇنيا تېپىش ياكى بولمىسا يۈز ئابرۇي تېپىش بولمىغاندىكىن، ئەلھەمدۇلىللا، ئاللا بىزگە يۈز ئابرۇينى بەردى يېتىرىنچە. مال دۇنيانى بەردى. ئۇنىڭ ئۈچۈن مۇھىم بولغىنى ئاللانىڭ بەرگەن بۇ نېمەتلىرىگە قىيامەت كۈنى جاۋاب بېرەلەش مەسىلىسى يەنى. شۇ سەۋەبلىك ئۇلارنى تاقىغان بولدۇم يەنى. ئىنشائاللا. ئىنشائاللا، رەببىم خەيرلىك قىلسۇن بۇندىن كېيىنكى يولىڭىزمۇ. خوش، ئەمدى تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان داۋاسى مەسىلىسىگە كەلسەك، ئەلۋەتتە، ناھايىتى ئەڭ جانلىق ئېلىپ بېرىلىۋاتقان يىللاردىن بۇيان، تا ئىسا يۈسۈپ ئالتىكىن زامانىدىن تارتىپ تۈركىيە شۇ ئەڭ كۈچلۈك داۋايىمىزنىڭ ئېلىپ بېرىلغان دۆلەتلىرىدىن بىرسى ئەمدى. يىللاردىن بۇيان شۇنداق داۋام قىلىپ كۈچىيىپ كېلىۋاتقان بىر ئەھۋال مۇشۇ ئاخىرقى مۇشۇ 2 يىلنىڭ ئىچىدە ھېچقانداق بىر ئۇيغۇر كۈتمىگەن شەكىلدە، سىزمۇ ئەلۋەتتە نۇرغۇنلىغان دۆلەت ئادەملىرىنى تونۇيسىز، بۇلار بىلەن ئارىلىشىسىز. ئەمدى مۇشۇ بۈگۈنكى كۈندىكى ئەھۋالىمىزغا سىزنىڭ نەزىرىڭىز بىلەن قارىغان ۋاقتىدا بىر قانداق بىر ئەھۋالدا بىز مەسىلەن؟ نۇرغۇنلىرىمىز ئۈمىدسىزلىنىپ، ياۋروپالىققا تىزىملىتىۋاتقان، كاناداغا تىزىملىتىۋاتقان نۇرغۇن ئىنسانلار بار. ھەم كېتىۋاتقانلار بار بۈگۈنكى كۈندە. تۈركىيەنىڭ كەلگۈسى بىر ئەھۋالدىن ئەندىشە قىلىپ، بۇ ئەھۋالغا سىز مەسىلەن ئومۇمىي قارىساق قانداق قارايسىز مەسىلەن؟ ئاساس بۇ پروگرامما چىقىشىمدىكى ئاساس سەۋەبلەرنىڭ بىرسىمۇ بۇ. مەسىلەن، كېيىنكى ۋاقىتلاردا بىزنىڭ خەلقىمىزدە ھەم ماددىي بېسىم، مەنىۋى بېسىم، ئۇنىڭدىن كېيىن ۋەتەن بىلەن بولغان ئالاقىلارنىڭ ئۈزۈلۈشى، روھىي بېسىملەر سەۋەبلىك خەلقىمىزنىڭ ناھايىتى ئۈمىدسىزلىنىپ كېتىۋاتقانلىقى مېنى ھەقىقەتەن ئېچىندۇردى يەنى. ئۇنىڭ ئۈچۈن يەنى ئۈچ-تۆت قېتىم پىلان قىلدۇق، ھېچ پۇرسەت بولمىدى، بۈگۈن كېلىش نېسىپ بوپتۇ. مەن شۇنى ئوچۇق ۋە نەق دەي. تۈركىيەنىڭكى ئۇيغۇرلارغا بولغان پوزىتسىيەسى تارىختىن بېرى ئوخشاش، ئۆزگەرمىدى. قانداق ئۆزگەرمىدى دېگەن ۋاقتىدا، تۈركىيە بىزنىڭ قېرىندىشىمىز ھەم ئىسلامنى تەمسىل قىلىدىغان بىر خەلقنىڭكى ئۇلاشقان بىر دۆلىتى، يەنى ئوسمانلىنىڭ كۈلىدىن قالغان بىر دۆلەت. بۇلار قولدىن كېلىشىچە بىزگە تارىخلار بويىچە ئىگە چىقىقلىق ھەم ھازىرمۇ ئىگە چىقىۋاتىدۇ. تۈركىيەنى دۆلەت بىلەن ھۆكۈمەتنى ئايرىپ قاراش لازىم. يەنى دۆلەت دېمەك، ھۆكۈمەتلەر كەپ كېتىدۇ، ئەمما دۆلەت كەپ كەتمەيدۇ. مەسىلەن، ئەڭ ئۇيغۇرلارنىڭ تەس كۈنىدە ھىندىستان، ئافغانىستانلارغا ئايروپىلان ئەۋەتىپ ئەكەلگەن، ئىگە چىققان دۆلەت شۇ تۈركىيە. ئەمما ھۆكۈمەتلەر باشقا. ھازىرقى باسقۇچتا بۇنىڭ ئەڭ چوڭ، مەسىلەن، تۈركىيە جىم تۇرۇۋېلىشى، ھازىر ئوچۇق ئاشكارا بىزگە ياردەم بايان قىلماسلىقىنىڭ ئانا سەۋەبلىرىدىن بىرى، ھازىرقى مەۋجۇت سىياسىي ۋەزىيىتى تۈركىيەنىڭ مەجبۇرلاندى نۇرغۇن ئىشلارغا. ئىككىنچىسى، خىتاينىڭكى رەزىل سىياسىي ئويۇنلىرى. بىزگە دۇنيادا ئىككى نەرسىدىن زىيان كېلىدۇ ئەمدى. بىرىنچىسى، ئەجەلىي ۋە تارىخىي دۈشمىنىمىز بولغان خىتايدىن، ئىككىنچىسى، ئەقىلسىز دوستلىرىمىزدىن. يەنى ئەقىلسىز دوستلىرىمىزمۇ بىزگە دوستتەك كۆرۈنگەن بىلەن، بىلىپ بىلمەي ھەر خىل گەپلەرنى تارقىتىپ، يەنى تۈركىيە بىلەن خەلقنىڭ ئارىسىنى ئېچىش، تۈرك خەلقى بىلەن، خەلقىنىڭ، يەنى تۈركىيە بىلەن، دۆلىتى بىلەن ئۇيغۇر خەلقىنىڭ ئارىسىنى ئېچىش ئۈچۈن نۇرغۇن تۆھمەتلەرنى، نۇرغۇن يوق گەپلەرنى، ئۆسەك گەپلەرنى چىقىرىقلىق. بىز، مەسىلەن، ھۆكۈمەتنىڭ ئەڭ چوڭلىرى بىلەن كۆرۈشكەن ۋاقتىمىزدا مۇشۇ كەمچىلىك، بىر تال ئۇيغۇرنىڭ خىتايغا قايتۇرۇلمىغانلىقىنى ۋە ئەبەدىي قايتۇرۇلمايدىغانلىقىنى دېيىكلىك. يەنى قەتئىي قايتۇرمايمىز. يەنى قايتۇرمىدۇق مۇشۇ كەمچىلىكتە. يەنى قايتۇرۇلدى دېگەن بۇ گەپلەر ئۇلار ئاساسسىز. ئاساسسىز. يەنى چۈنكى گىزلى گېنەلگە بارلىقىنى بىلىمەن مەن. جۇمھۇر باشقانى سايىن رەجەپ تايىپ ئەردوغاندىن ئۇيغۇرلار قايتۇرۇلمايدۇ دېگەن گىزلى گېنەلگە. ھەتتا ئەڭ چوڭ باشلىقنىڭ ئىسمىنى بەرسەم بولمايدۇ بۇ يەردە. ئەڭ چوڭ بىر باشلىق بىلەن كۆرۈشكەن ۋاقتىمدا، ئىككى تال ئۇيغۇرنى خىتايدىن قايتۇرۇۋېتىپسىلەر دەپ مەن بۇ گەپنى دېدىمدە. مەن مۇشۇنداق ئاڭلىدىم. ھېچكىم ئارىلاشمىغان ۋە تاشلىنىپ قالغان ئىككى بالىنى، سۈرىيەدىن چىققان بالىنى خىتايغا قايتۇرۇۋېتىپسىلەر. بۇ ھەممە خەقنىڭ ئاغزىدا تۇرىدۇ دېسەم، چىرايلىرى قىزىرىپ ئۆڭۈپ كەتتى. دېدىكى، بىز قايتۇرۇپ بەرسەك، ئابدۇقادىر ياپچاننى قايتۇرۇپ بېرىپتۇق. ئابدۇقادىر ياپچان توغرۇلۇق خىتاي بىزگە قىلمىغان تەكلىپ قالمىدى. يەنى ئەشەدىكى ئىش ئادەملىرى، فېتوچىلاردىن تۇتۇڭ، نۇرغۇن تۈركىيەنىڭ بېشىنى قايمۇقتۇرۇۋاتقان نۇرغۇن خىتاي، تۈركىيە تۇتۇش بۇيرۇقى چىقىرىۋاتقان كىشىلەر بىلەن ئالماشتۇرايلى دېگەن تەكلىپلەرنى، ئاندىن كېيىن نۇرغۇن سەرمايىلارنى، خەلقئارادىكى مەسىلىلەرنى ھەل قىلمايۋاتقان مەسىلىلەر. خىتاي بىز BDTنىڭ بەش دۆلەتنىڭ بىرى يەنى. بىز ئابدۇقادىر ياپچاننى كەندى ئۆزىمىزنىڭ سويىمىزدىن قېرىندىشىمىز دەپ قايتۇرمىغان يەردە، بىز نېمىشقا ئاددىي بىر پۇقرانى يادا ئاددىي بىر ئادەمنى قايتۇرۇپ بېرىمىز؟ ئەقىل بار، مەنتىق بار، يەنى قايتۇرمايمىز، دېدى يەنى. بىز ئۇيغۇرلار ئاق كۆڭۈل بىر مىللەت ھەم باتۇر بىر مىللەت. بىز ئاسان ئىشىنىپ كېتىمىز بىر نەرسىگە. بۇدا مەسىلەن، خىتايلاردىن بىزگە ئەڭ چوڭ سالغان زىيانلارنىڭ بىرسى، خىتايلار ئۆزلىرى ھەسەتخور بولغانلىقى ئۈچۈن ئۇزۇن يىللار بىز ئۇلارنىڭ ئاسارىتىدە قېلىپ قېلىپ، بىراز ھەسەتخورلۇقنى يۇتقۇزۇپ ئالغان. يالغانچى بىر مىللەت بولغانلىقى ئۈچۈن ئازراق يالغانچىلىقنى ئۇنى يۇتقۇزۇپ ئالغان. بىردە ئۈمىدسىز، خىتايلار يا قۇل بولۇپ ياشىغان تارىختا، يا باش بولۇپ ياشىغان يەنى. ھازىر تارىخ بويىچە، خىتاي تارىخىدا ئەڭ گۈللەنگەن ۋاقىت ھازىر. مۇشۇنداق ۋاقتىدا ئەمدى بىزنى دۇنيادا مىسلى كۆرۈلمىگەن بىر زۇلۇم بىلەن بىزنى يوق قىلىشقا تىرىشىۋاتىدۇ. مەن خەلقىمگە شۇنى دەيمەنكى، بەك چوڭ نەرسىنى تاما قىلىش بولمايدۇ تۈركىيەدىن. يەنى تارىختىن بېرى بىزگە سىياسىي ۋە ئەسكىرىي جەھەتتىن ياردەم قىلالمىغان، قىلمىغان دېمەي-دە، قىلالمىغان يەنى. ئىسا يۈسۈپ ئالپتېكىن رەھمەتلىك بار ۋاقتىدىمۇ، ئۇنىمۇ ئۆزىگە لايىق بىر يەردە قويۇپ نېمە قىلمىغان يەنى. غېرىب ماڭغان داۋا يەنى. ئەمما ئاشۇ جاسارىتى بىلەن ھازىر بۈگۈنكى كۈندە تۈركىيەدە شەرقىي تۈركىستانلىق دېسە، ھەممە ئادەم تونۇغۇدەك سەۋىيەگە ئاشۇ ئادەملەر ئەكەلگەن ئەمدى. ئۇرۇق چاچقان. مەسىلەن، ئىنسان بىراز شۈكۈر قىلىشنى بىلىش لازىم. يەنى، ئۇ توغرۇلۇق سىز ئالىم، يەنى، ھەدىسىم بارغۇ. ئىنسانلارغا رەھمەت يەتمىگەن ئاللاغا شۈكۈر قىلمايدۇ. من لم يشكر الناس لم يشكر الله. ھە. شۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، 2009دا خىتاي بىزنى قىرغىنچىلىق قىلغان ۋاقتىدا، تۈركىيەنىڭ ۋە ئەردوغاننىڭ قانداق بىزگە ئىگە چىققانلىقىنى بەك تېز ئۇنتۇپ قالدۇق ھازىر. ھېچقانداق لىدەر بىر نەرسە دېمىگەن ۋاقتىدا، رەئىس، بۇ ئىرقىي قىرغىنچىلىقتۇر دېدىمۇ؟ دېدى. پۈتۈن تېلېۋىزورلار بىزنىڭ خەۋىرىمىزنى بەردىمۇ؟ بەردى. ئاشۇ ۋاقتىدا ھەممىمىز يېتىشەلمىدۇق يەنى. شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى ئاڭلىتىشقا يېتىشەلمىدۇق. گېزىتلەردىمۇ بوي، بوي، بوي رەسىملەر چىقتى. ئەمما ھازىر ئاشۇ زۇلۇمنىڭ مىڭ قاتى ئارتۇقى بار. ئارتۇقى بار. ئەمما ھېچ بىر يەردە بىزنىڭ ئاۋازىمىز، نېمىمىز چىقمايۋاتىدۇ. بۇ بىلمەمدۇ دېسىڭىز، بىلىدۇ. تۈركىيەنىڭ ئىستىخباراتى يامان. يەنى خىتاينىڭكىدىنمۇ يامان. خىتاي پۇلغا زور قىلىپ، چۆپچى بۇ خىتاي. ئەخلەتتىن ئىستىخبارات توپلايدۇ. بۇلار كەسپىي. يەنى كىم، نېمە، نېمە ئىش قىلىۋاتىدۇ، ھەممىسىنى بىلىدۇ يەنى. ئەمما بۇلارنىڭ بېشى دەردتە ھازىر. بۇنى بىلىشىمىز لازىم. بۇلار بىر تەرەپتىن باشقا دۆلەتلەرنىڭ ئىقتىسادىي بېسىمى، ھەم سىياسىي بېسىمى، ھەم سۈرىيە مەسىلىسى. ئانداق بولغاندىن كېيىن، ئۆزىنى قۇتۇلدۇرۇشنىڭ دەردىدە ھازىر. بولماي قاپ قالسا، خىتاينىڭ دوستلۇق گۇرۇپپىسىدىكى خەلق ۋەكىللىرى بىلەن ئەھۋاللىشىڭ 5 مىنۇت، كۆزىدىن غىل-غىل ياش ئالىدۇ. خىتاينىڭ دوستلۇق گۇرۇپپىدىكى مەجلىستىكى، مەجلىستىكى، پارلامېنتىدىكى، تۈركىيە پارلامېنتىدىكى خىتايلار بىلەن دوستلۇق گۇرۇپپىدىكى مىللەت ۋەكىللىرىگە ئاڭلىتىڭ، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئەھۋالىنى، ھۆڭگۈر-ھۆڭگۈر يىغلايدۇ، ۋاي شەرەپسىزلەر دەيدۇ يەنى. ئەمما كۈچسىز دۆلەت يەنى. ئەمما تۈركىيەنى بەك چوڭ ئۈمىد كۈتۈپ، مەسىلەن، تۈركىيە بىزگە ياردەم قىلىدۇ، قورال بېرىدۇ، ياكى بولماي قاپ قالسا، بىزنى ئالاھىدە بىر يۇقىرى ئورۇنغا قويىدۇ دېيىش خاتا. بۇنى قىلالمايدۇ. تارىختىن بېرى تۈركىيەنىڭ قىلغىنى، بۇلار بىزنىڭ قېرىندىشىمىز، بۇلار مۇسۇلمان بىر مىللەت. ئۇنىڭ ئۈچۈن بۇلارنى ئىنسانىي جەھەتتىن بىز ياردەم قىلايلى. خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەردە، مەسىلەن، 2009دىن كېيىنكى ۋەقەلىكتە، باشقانلارنىڭ، ئو زامان جۇمھۇر باشقانى، باشباقانتى يەنى. تۇنجى ئۈرۈمچىگە بېرىشى، مەسىلەن، زىيارەتلەرنى قىلىشى. بۇلار ئۇيغۇرلارغا بولغان ھۆرمىتى، ئۇيغۇرلارغا بولغان بىر قىممەت قارىشى ئەمدى. مەن ئاشخانىسىدا ئولتۇرۇپ، سۈرىيەدىكى ئەسەدنىڭ تۈرمىسىگە كىرىپ قالغان ئۇيغۇرلارنىڭ ئەر-خوتۇن، ئۇيغۇرلارنىڭ يۈزىگە ئەسكەرلەرنىڭ تاماكىنى پۈركىگىنى دەپ بەرگەن ۋاقتىدا، رەئىس ئەردوغاننىڭ خانىمى ھۆڭگۈر-ھۆڭگۈر يىغلاپ كەتكەن ئاشخانىسىدا. مېنىڭ قېرىنداشلىرىم مۇشۇنداق زۇلۇم كۆرۈۋاتامدۇ دەپ. 2009دا بىلىسىز. پۈتۈن ئاخباراتلارنى مەن يەتكۈزۈپ بەردىم. مائارىپ توپلايتتى. مەخسۇم ئاكامنى ئەكەپ بەردى. ئانما-ئان رەئىسكە بۇنى يەتكۈزۈپ بەردۇق. ئەمما جۇمھۇر باشقانىمىز ئاش ۋاقتىدا كامېرالارنىڭ ئالدىدا، مىليونلارنىڭ ئالدىدا، مەن بۇ شەرقىي تۈركىستان ئىرقىي قىرغىنچىلىقنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا كۈن تەرتىپكە ئەكېلىمەن دەپ ۋەدە قىلغان. بىز ئايرىم كۆرۈشكەن ۋاقتىدىمۇ مەخسۇم رەھمەتلىك ئۆز قۇلىقى بىلەن ئاڭلىغان، ھىدايەت ئوزخان ئۆز قۇلىقى بىلەن ئاڭلىغان. بىز كۆرۈشكەن ۋاقتىدىمۇ بۇنى دەيمەن دېگەنتى يەنى. ئەمما نېمە بولدى؟ بۇ يەردە بىز تاڭ ئاتقۇچە ئولتۇردۇق، ئۇ گەپ دېيىلمىدى يەنى. دېمەك، سىياسىي بېسىم ۋە سىياسىي بەزى بىر قاپالى قاپىلار دەيدۇ يا. توغرا، توغرا. يا، يېپىلىپ قالغان ئىشىكلەرنىڭ كەينىدە، نۇرغۇن ئىشىكلەرنىڭ ئارقىدا نۇرغۇن مەسىلىلەر بولدى. بىز شۇنى ئۇنتۇماسلىقىمىز لازىم. ئۇيغۇرلارنىڭ پەقەت ئاللا بار ياردەمچىسى. ئەلۋەتتە. ئاللادىن باشقا ياردەمچىسى يوق. ئامېرىكا، ياۋروپا ئەللىرى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ھازىر كۈن تەرتىپكە ئەكەۋاتىدۇ. ئۇ يەردىكى تەشكىلات رەھبەرلىرىنىڭ ۋە پۈتۈن دۇنيادىكى ئومۇمىي خەلقنىڭ ئويغىنىشىنىڭ نەتىجىسىدە ئۇلار دېموكراتىيەنى، ئىنسان ھەقلىرىنى ساۋۇنغان ئىنسانلار بولغاندىكىن، ئەمما ئىشىغا كەلگەنچە ساۋۇنىدۇ، ئەمما پۈتۈنلەي بىزنىڭ ھەققىمىزنى ئۇنچىلىك ساۋۇنمايدۇ يەنى. كۈن تەرتىپكە ئەكەۋاتىدۇ. بۇمۇ، مەسىلەن، ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئوتتۇرىسىدىكى ئىقتىسادىي كىرىزىس، بېسىم، بۇلارمۇ ئاللانىڭ بىزگە بىر لۇتپى يەنى. ئاللانىڭ بىزگە بەرگەن بىر ياردىمى. ھەممىدىن مۇھىمى، بىز ئۇيغۇرلار ھازىر تەشكىلاتچانلىقتا ئەڭ زىرۋىگە چىقتۇق. ھازىر بىر تەشكىلاتنىڭ ئادىمى يەنە بىر تەشكىلات بىلەن ئولتۇرۇپ چاي ئىچەلەيدىغان ھالەتكە يەتتى. تۈركىيەدىغۇ ئەمدى قېرىنداش بولۇپ كەتتۇق. باشقا دۆلەتلەردىكى، مەسىلەن، پىكرىي جەھەتتىن چېچىلغانغۇ باشقا پىكرىي، سىياسىي يولدىكى قېرىنداشلارمۇ باشقا سىياسىي يولدىكى قېرىنداشلار بىلەن بىر يەرگە كېلىپ ئولتۇرۇشالايدۇ. خوش. بۇمۇ بىر بىرلىكنىڭ بىر بەلگىسى. ئەمما تۈركىيە نېمە قىلدى دېسىڭىز، تۈركىيە تايلاند، مالايسىيادىن نۇرغۇن قېرىنداشلارنى ئەكېلىپ، خىتايغا قايتۇرۇۋەتمەسلىكىنىڭ ئالدىنى ئالدى. ھاياتىنى قۇتۇلدۇرۇپ قالدى. بۇنىڭغا بىر تەشەككۈرىمىز بار. بۇنىڭغا تەشەككۈر ئېيتىشىمىز لازىم. 2009، 2000دىن ئوشۇقراق كىشىگە ئىستىسنائىي ۋەتەنداشلىق بەردى. ئىستىسنائىي ۋەتەنداشلىق، قانۇنلۇق ۋە قانۇنسىز كىرگەن بولسا، تۈرك ۋەتەنداشلىقى بېرىڭلار دېگەن يېنەلگە بىلەن، بۇيرۇق بىلەن، بىر دە رەئىسنىڭ ئۆزىنىڭ بۇيرۇقى بىلەن بۇنى بەردى. ھازىر شەرقىي تۈركىستان ئۇيغۇر داۋاسىغا تۈركىيەنىڭ ھازىر قىلغىنى تەلىم-تەربىيە ئالسۇن، ئوقۇسۇن ئۇيغۇرلار. كەلگۈسىنىڭ پادىچىلىرى يېتىشسۇن. ئەڭ قىلىدىغان ئىشى بۇ ھازىر تۈركىيە ئۇيغۇرلارغا. بىز باشقا خىتايدا يا باشقا دۆلەتلەردە ئوقۇيالمايدىغان ئالىي بىلىم يۇرتلىرىدا بىز ئوقۇيالايمىز. ئۇيغۇرلار ئوقۇيالايدۇ. خەلقئارا مۇناسىۋەت بولسۇن، ئەسكەرىيە ساھەسى بولسۇن، جىق يەرلەرگە كىرەلەيدۇ. بىز تەشكىلاتلار بىرلىكى تەكلىپ شەكلىدە ئاپارساق، بىزنىڭ، يەنى تاللانغان لاياقەتلىك ئوقۇغۇچىلىرىمىزنى خەلقئارا سەۋىيەدە ئوقۇتۇپ بېرەلەيدۇ. ئىككىنچىسى، تۈركىيەدە قانۇنلۇق ۋە يا قانۇنسىز كىرگەن بولسۇن، بۇلارغا ئىقامەت بەردى. بۇ ئىقامەت سورۇنى بۇ تۈگەيدۇ. ئۈچىنچىسى، قىزىلاي دەرنىكى ئارقىلىق ئۈچتىن جىق بالىسى بارلارغا ئازراق بولسىمۇ مائاشقا باغلىدى. بۇنى قىلدى. تۆتىنچىسى، ئۇزۇن مەزگىللىك ئىقامەت تۇنجى قېتىم بۇ يىل يولغا قويدى. يەنى بۇرۇن يوقتى ئۇ. ئۇنى يولغا قويغان بولدى. بۇنىمۇ ئالىي ئېھتىرام بىلەن، يەنى ئۇيغۇرلارغا سۇندى. يەنە بىر مەسىلە بار ئەمدى بىز چۈشەنمەيۋاتقان. تۈركىيە بىر دۆلەت ئەمەس. تۈركىيە بەش دۆلەتنىڭ ئات چاپتۇرغان بىر رايونى بۇ. يەنى بەش دۆلەت، چوڭ دۆلەتلەرنىڭ كۈرەسەل كۈچلەرنىكى تۈركىيەگە مۇداخىلە قىلىۋاتقان بىر دۆلەت. بۇ دۆلەتلەرنىكى ھۆكۈمەت قەدىمىلىرىدە، مەسىلەن، ھۆكۈمەتنىكى ئەسكەرىي ساھەلىرىدە، ئىستىخبارات ساھەسىدە، ئەمنىيەت ساھەسىدە، يەنى ساقچى ساھەلىرىدە نۇرغۇن قول چوماقچىلىرى بار ئەمدى. بۇ قول چوماقچىلىرىنىكى مۇشۇ ئۇيغۇلامالادا، مەسىلەن، ئۇيغۇرلارغا ئومۇمىي ئىقامەت بېرىلسۇن دېگەن بولسا، رەئىسكە بىۋاسىتە قارشى چىقالمىسىمۇ، بۇنى كېچىكتۈرەلەيدىغان، ئىجرا قىلىۋاتقان ۋاقتىدا، ئىجرا قىلىۋاتقان ۋاقتىدا باھانە كۆرسىتىپ، ئازراق كېچىكتۈرىدىغان ئەھۋاللار. بىردە، دەسلەپتە دەپ ئۆتۈپ كەتتىم. بىرىنچىسى، بىزنىڭ ئەڭ چوڭ دۈشمىنىمىز خىتاي. ئىككىنچىسى، ئەقىلسىز دوست دەپ. خىتاي نۇرغۇن كىشىلەرگە، قانچىلىك كىشىگە نېمە قىلالسا، ئېرىشەلسە، شۇنچىلىك كىشىنى چوڭنى چوڭ دېمەي، كىچىكنى كىچىك دېمەي، رۈشۋەت بېرىپ، قارىماققا ئېلىشقا تىرىشىش. قارىماققا ئېلىشقا تىرىشىشلىك. قارىماققا ئېلىش تىرىشىشلىك، ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بەزى نەرسىلىرىمىزنىڭ ھېلىقى شاقىر-شاقىر بولمايۋاتقاننىڭ سەۋەبلىرى بۇ. ئەمما شۇ بار، ئەمدى خەلقىمىز شۇنىڭغا ئىچى راھەت بولسۇن. كۆڭۈل كۆكسىنى كەڭتاشا تۇتۇپ ياشىسۇن تۈركىيەدە. ھېچبىر ۋاقىت تۈركىيە بىزنى خىتايغا ئۆتكۈزۈپ بەرمەيدۇ. خىتايغا ئۆتكۈزۈپ بەرگەن كۈن تۈركىيە تۈگەيدۇ. چۈنكى تۈركىيەنىڭ ئاساس قانۇنلىرىدا بار بۇ. تۈركلەرنىڭ يۇرتى ئىكەنلىكى، سويداشلىرىغا ئىگە چىقىش مەسىلىلىرى توغرۇلۇق. ھەممە نەرسىنى بىز تۈركىيەگە ئارتىپ قويساق بولمايدۇ گۇناھنى. يەنى بۇلار قىلىقلىق. قېنى ئاشۇ 1952-يىلى، 1986-يىلى ئەكەلگەن ئايروپىلاندىكى ئادەملەر ھەممىسى چېچىلىپ كېتىقلىق. مەسىلەن، قەيسەرىدە تۈركىستان مەھەللىسى ياساپ بېرىقلىق، ئولتۇرماقلىق ئادەملەر، يە بېرىپ كېتىكلىك. فلورىيەدىن يەر بېرىمەن دېسە، فلورىيە تۈركىيەنىڭ ئەڭ، ئىستانبۇلنىڭ ئەڭ قىممەت يېرى شۇ ئاندا. پاشىلىق ئىكەن بۇ يەر دەپ، يەر ئالماقلىق ئۆز ۋاقتىدا. ئۆرنەك مەھەللىسىدە تۈركىستان جامىسى بار، تۈركىستان مەسچىتى يوغان. قارشىدا. قارشىدا. سىز بىلەن بىر قېتىم باردۇققۇ دەيمەن. نىياز ھاجىم، نىياز ھاجىم بارمىدىڭىزمۇ؟ ئاندا باشقا بىرسى بىلەن ھىدايەتۇللا ھاجىملار بارغان ئوخشايمىز. ئۆرنەك مەھەللىسىدە تۈركىستان مەھەللىسى دەپ ئۇيغۇرلار مەھەللە قۇرۇپ بېرىقلىق. ئەمما ئۇيغۇرلار تۇرماقلىق. يە بېرىپ كېتىپ، ئاخىرى ئىسمىنى ئۆرنەك مەھەللىسىگە ئۆزگەرتىۋېتىكلىك. ئەمما بىز ياراتمايدىغان، ئۇيغۇرلار نورمالدا باشقا مىللەتلەرنى، بىز تارىختىن بېرى غۇرۇرلۇق بىر مىللەت بولغاندىكىن، باشقا مىللەتنى ئالدىراپ ياراتمايمىز يا. بىز ياراتمايدىغان قىرغىزلار دېيەلىم. ئۇلارنىڭ ۋاندا ئۆزىنىڭ مەھەللىلىرى، مۇختارلىرى بار يەنى. مەسىلەن، ھاتايدا ئوۋا كەنتتە ئۆزبەك قېرىنداشلىرىمىز بار. ئوخشاش تارىخلاردا كەلگەن. ئۇلار بىر مەھەللىلەرنى تۇتۇپ، ناھىيەلەرنى تۇتۇپ تۇرۇقلۇق. شانلىئۇرفادا بار مەسىلەن. شانلىئۇرفادا جەيلانپىنار كۆيى دەپ شۇ يەردە بىر كۆي بار. خوش. مەھەللە ياساپ بېرىلدى ھۆكۈمەتنىڭ. بىز تۈركىيەنىڭ نېمىلەرنى قىلىپ بېرەلەيدۇ دېگەن نەرسىنى ئېنىق بىلىۋالساق، بۇ ئاغرىقچىلىق بىزدە تۈگەيدۇ. تامام. تۈركىيە بىزگە ئىقامەت بېرەلەيدۇ. ئىنشاللا نوپۇسمۇ بېرىدۇ. ئەسلىدە ئۇزۇن دۆنەملىكى بېرىشتىكى ئاساسىي مەقسىتى ئۇيغۇرلارغا ئومۇميۈزلۈك نوپۇس بېرىش توغرۇلۇق ئورۇنلاشتۇرۇلغان بىر ئىشتى يەنى ئۇ. بۇ ئىنسانىي ئىقامەتكىمۇ 5 يىل ئولتۇرغاندىن كېيىن ئىنشاللا نوپۇس بېرىدۇ. تۇرىستىك ئىقامەتلەرگە نوپۇس بەرمەيدۇ. يەنى قانۇندا يېزىقلىق بۇ. ئىستىسنائىي ۋەتەنداشلىق بېرىش توغرۇلۇق، يەنى ئومۇمىي ئۇيغۇرلارغا بېرىش توغرۇلۇق پۈتۈن تەشكىلاتلار بىرلىكى بىرلىكتە ئىلتىماس يازساق، ھازىر ياخشى بىر پۇرسەت ئەمدى. سايلاملاردىن بۇرۇن. ئىنشاللا، نورمالدا ئەگەر ئۇنداق ئىشلار بولغان تەقدىردە بىر كۈنلۈك ئىش. يەنى بىر كۈن قارار ئالسا، ئىستىسنائىي ۋەتەنداشلىق تەلىماتى بەرسە، بۇ يەردىكى قېرىنداشلار ۋەتەنداشلىق ئالىدۇ يەنى. ھەممىسى. ھە، ئىستىسنائىي ۋەتەنداشلىقنى ھازىرمۇ بېرىۋاتىدۇ. ئەمما ئاز ساندىكى. ئاز ساندا. يەنى بىزگە ياخشى جامائەت ئەربابلىرى، مەسىلەن، ئاز-ئاز ساندىكىلەرنى بىز تەقدىم قىلساق، ئۇلارنى بېرىدۇ، بېرىۋاتىدۇ، ھازىرمۇ بېرىۋاتىدۇ. ئەمما بۇرۇنقىدەك ھېلىقى تېز-تېز ئەمەس. ئاباي دېگەندەكلا، ھۆكۈمەتنىڭ ئىچىدە بىزنى ياخشى كۆرمەيدىغان، ئاق پارتىيىنى ياخشى كۆرمەيدىغان، يەنى پۈتۈنلەي رەت قىلالمايدىغان تەلەپلەرنى، ئەمما ئىشنى ئاقساتىۋاتقان، ئاستىرتىۋاتقان ئادەملەر بار. ئۇ مەمۇرلارنى ئۇلار تازىلايدۇ. تامام. ھازىر سىستېما تىكىش تۈركىيەنىڭكى. باشقانلىق سىستېمى بىراز پەرقلىق باشقانلىق سىستېمى. تامام. مىنىستىرلار مەمۇر ئورنىدا ھازىر. يەنى ئىجرائات باقىمىدا مەمۇر ئورنىدا. ئۇنداق بولغاندىن كېيىن ئىشلار تېخىمۇ تېز بولىدۇ. ئەمما شۇ سايلامنى بىر ئۆتكۈزۈۋالسا، ئۇنىڭدىن كېيىن ئىنشاللا ياخشى بولۇپ كېتىدۇ دەپ قارايمىز يەنى بۇ ئىشتا. ئەلۋەتتە. دېمەك، يەنى تۈركىيە ھۆكۈمىتىنىڭكى ھازىر ئۇيغۇرلارغا تۇتقان پوزىتسىيەسى ئۆزگىرەيدۇ دېگەن ئۇچۇرنى بەردىڭىز ئەمدى. بۇ ئۆتكۈنچى بىر مەسىلە ئىكەنلىكىنى. ئەمدى ئاخىرىدا، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ئاخىرلاشتۇرساق، باشقا بىر خەلقىمىزگە دەيدىغان بىر سۆزىڭىز بولسا، بۇنى ئالساق، ئۇنىڭ كەينىدىن تۈگەتسەك. ئەزىز خەلقىمگە، بولۇپمۇ تۈركىيەدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمغا شۇنى تەۋسىيە قىلىمەن. تۈركىيەدىن، يەنى تۈركىيە خەلقىدىن، تۈركىيە ساقچىسىدىن، تۈركىيە ھۆكۈمىتىدىن ھېچبىر ۋاقىت قورقمىسۇن. بىز ئۇيغۇرلار ھېچبىر ۋاقىت تېررورىست بولمىدۇق، تېررورىست ئەمەس بىز. ئەڭ چوڭ تېررورىست خىتاي. بىزنىڭ تېررورىست ئەمەسلىكىمىزنى خىتاي ھەر قانچە ھەر بىرىمىزگە يوغان، يوغان، يوغان دوسيەلەرنى سۇنۇپ، بۇ خەلقئارالىق تېررورىست دېگەن بولسىمۇ، تۈركىيە بەزى قېرىنداشلىرىمىزنى بىلىپ بىلمەي تۇتۇپ، ئىچىگە ئەكىرىپ، بىر يىل، ئەسلى بىر يىل ياتقان قېرىنداشلىرىمىزگە گەپمۇ سورىماقلىق، مەسىلەن. بىر دۆلەت بىر نەرسىگە تۆھمەت قىلىنسا، ئاشۇ تۆھمەتنى ئەمدى ئېنىقلاش ئۈچۈن بىر دۆلەت بولغاندىن كېيىن، راست ماشۇنداقمىدۇ بۇ دەپ ئولتۇرۇپ ئېنىقلاش نورمال بىر ئەھۋال ئەمدى. ئەمما بۇنىڭ بىزمۇ قارشى چىقتۇق. بىز قورقماي قارشى چىقالايمىز. دېمىسىمۇ بىر يىل تاشلاپ قويۇپ، ئۇنىڭ كەينىدىن سوئال سوراقسىز قىلىپ قويۇشى. شۇ، ھەم ئاخىرىدا مەسىلەن، ھېلىقى ئۆتكەندە خىتاينىڭ كونسۇلخانىسىنىڭكى، كونسۇلخانىسىدىن خىتاي باش ئەلچىسىنىڭكى ھېلىقى بىر ئۇيغۇرغا بەتنام چاپلاپ، ۋەتەندە بالىنى چۈشۈرۈۋەتكەنلىكى ئۈچۈن، بۇنى سوتلايمىز، بىزگە قايتۇرۇپ بېرىڭلار دەپ نومۇس قىلماستىن، مىيەنىڭكى تۈرك مەھكىمىسىگە ئەرز قىلىپ، ئۇ بالىنى ئاپىرىپ، مەھكىمىدىن سورىدى، مەسىلەن، بۇ قانداق ئىش دەپ. مۇشۇ دەرىجىدە نومۇسسىزلىق، يۈزسىزلىكتە ئېشىپ كەتتى شۇ ئەمدى خىتاي. بۇ خىتاي ھېلىقى ئۆلە ۋاقتىدا يىلان بەك چاقىدۇ دەيدۇ يا. بۇمۇ ھازىر ئۆلىدىغان ئاز قالدى دەڭ. ئۇنىڭ ئۈچۈن بىزگە قىلىدىغان قىلىقنىڭ، ئەسكىدىنىڭ ھەممىنى قىلىۋاتىدۇ. تۈركىيە خىتاينىڭ ئەپتى بەشىرىسىنى بىلىدۇ. تۈركىيە قانچە، تۈركىيە ئىستىخباراتى يامان. تۈركىيە ئىستىخباراتىنىڭ ئۈرۈمچى ماساسى بار، قەشقەر، خوتەن ماسالىرى بار. ئەشەدە بولۇۋاتقان نەق مەيداندىكى ئىشلارنى بىلىدۇ بۇلار. ئەمما بىز خەلقىمىز شۇ ئاق كۆڭۈل بولغاندىكىن، بىز بىر ئەردوغانغا مۇشۇ ۋەقەلىكنى بىر ئاڭلىتىۋالغان بولساق، ئەردوغان چىقىپ بىر ۋارقىرىغان بولسا، خىتاي تۇر سەن دەپ، بۇ ئىش توختايتتى دەيدىغان كاللىدا مۇنداق بىر نەرسە بار. ئۇنداق بولمايدۇ. چۈنكى خىتاي ئەرەب دۇنياسىنىمۇ سەرمايىسى بىلەن، تۈركىيەنىمۇ سەرمايىسى بىلەن، بۇ خىتاينى ھۆركىرىتىۋاتقان ئىككى نەرسە بار، قاراڭ. بىرىنچىسى سەرمايىسى، ئىككىنچىسى ھىيلىگەرلىكى. يەنى سىياسەتنى بىلمەيدۇ بۇ خىتاي. سىياسەتنى بىلمەيدۇ، ئەمما سىياسەتنى بىلىدىغاندەك ئويۇن ئويناشنى بىلىدۇ. مەسىلەن، ھازىر سىز دېگەن مەسىلىلەر، ئۇنىڭدىن باشقا نۇرغۇن مەسىلە بار. مەن بۇ يەردە دېيەلمەيدىغان نۇرغۇن مەسىلە بار. ھەر بىر ئۇيغۇر ئۈچۈن قانچىلىك تۆھمەتلەرنى، قانچىلىك ئارخىپلارنى ئەكەلگەنلىكىنى مەن ياخشى بىلىمەن بۇلارنىڭ. ئابدۇقادىر ياپچانكام ئاكىمىزنىڭ ھېچقانداق گۇناھى يوق. بۇنداق بىر مىللەتنىڭ داۋاسىنى قىلىۋاتقان ئادەم پەقەت ئۆزىنىڭ مىللىتىنىڭ ئەمەس، باشقا دۆلەتلەرنىڭمۇ بېشىغا ئېلىپ باش تاج قىلىش كېرەك. يەنى تۈركىيەمۇ ھۆرمەتلىشى كېرەك بولغان بىر ئادەم يەنى. ئەمما ھازىر 2009دا نوپۇس بەرمىگەنلىكى تۈركىيە پۇشمان قىلدى ھازىر. ئاشۇ ۋاقىتتا بېرىۋەتسەك بوپتىكەن دەپ. مەن شۇنچە يالۋاردىم ئاشۇ ۋاقتىدا. 13 ئائىلىنى ئەپ قالغانتى. 13 ئائىلىنى بۇلار تېررورىست، تېررورىستلارنىڭ ئەڭ باشلىرى ئىكەن بۇلار، ۋەزىرىستانغا بېرىپتىكەن، ئۇكەن، بۇكەن دەپ. بىز ۋاقتىدا بىلىسىز، مۇناسىۋىتىمىز ھەر كۈنى دېگۈدەك كۆرۈشتۇق يەنى. ئۇنداق بولغاندىن كېيىن قىلىپ ئەڭ ئاخىرى، تۈركىيەنىڭ ئىستىخباراتنىڭ، بۇ ئادەم بەرسەك بولمايدىكەن دەپ ئەپ قالدى يەنى. ئەمما خوتۇن بالىلىرىغا بەردى. ھازىر ئاشۇنى ماڭا ئېتىراپ قىلدى يەنى بۇلار. ئاشۇ ۋاقىتتا بېرىۋەتسەك بوپتىكەن دەپ. ئەمما ياپچانكامنىڭ خىتاينى تىللىغىنىغا، ئىستىقلالغا چىقىپ، يەنى خەلقىمىزنى ئويغاتقىنىغا ئەكىرىپ سولاپ قويمىدى بۇلار. ئاشۇ ئۈرۈمچىدە شۇنى قىلدى، پويىز ئىستانسىسىدا بۇنى قىلدى، يەنى بەتنام. بەتنام. ئاشۇلارنىڭ بۇيرۇقىنى مۇشۇ ئادەم بەردى دەپ ئولتۇرۇپ، بۇ ئادەمگە ئەكېلىپ نېمە قىلىقلىق. ھەم ئۇيغۇرلار مەسىلىسىدە بىز قورقماي شۇنى دېيەلەيمىز. نېمىشقا ئۇيغۇرلارغا G84 قويىسىلەر، G87 قويىسىلەر؟ ئۇيغۇر تېررورىست ئەمەس. ئۇيغۇر پەقەت خىتاينىڭ زۇلۇمىدىن قېچىپ، بىر ئىمانىنى، جېنىنى، مېلىنى قوغداش ئۈچۈن كەلگەن ئادەملەر. يەنى كەلگەن بىر سويداشلىرىڭىز. يەنى شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىش تەبىئىي بىر ھەققى بۇ. بىر ئىنسان بۇ دۇنياغا كەلگەندىن كېيىن، يەنى مېلىغا، جېنىغا، نامۇسىغا، يۈز ئابرۇيىغا ئىگە چىقالمىسا، بۇنىڭ مۇجادىلىسىنى بەرمىسە، ئۇ ئىنسان ئىنسان ئەمەس يەنى. بولدى، بولدى، بىز بۇنى ئويلىشىمىز، كۆتۈرۈۋېتىمىز، شۇ قىلىمىز، بۇ قىلىمىز دەپ، ئەمدى كۈندىن كۈنگە ئىيىلەشتۈرمە قىلىمىز دەپ ۋەدە قىلدى ئەمدى. ئەمما بىر تەرەپتىن، ئاباي دېگەندەكلا، بۇ خىتاي سىنسىي دۈشمەنچۇ بۇ. خەلقئارادىمۇ ئۇيغۇرلارنى پەقەتلا بۇ تېررورىست دېسىلەم ھېچكىم ئىشەنمەيدۇ يا. چۈنكى ئەڭ چوڭ تېررورىست ئۆزلىرى يەنى. تېررورىست دېگەن مەسۇم ئىنسانلارنى ئۆلتۈرىدۇ. بالىلىرىنى ئانىلىرىدىن ئايرىۋېتىدۇ، خوتۇنلىرىنى ئاتا-ئانىسىدىن ئايرىۋېتىدۇ، مەسىلەن. بۇ 100%، 100.000 تېررورىست بۇ يەنى. ئەڭ چوڭ تېررورىست يەنى. ئۆزىنىڭ تېررورىستلىقىنى يېپىش ئۈچۈن بۇ يەردە ئۇيغۇرلارغا ھەر خىل تۆھمەتلەرنى چاپلاپ، پىكرى چېچىلاڭغۇلۇقىدىن، ئاق كۆڭۈللۈكىدىن پايدىلىنىپ، تۈركىيەدىكى ئوبرازىنى بۇزۇش ئۈچۈن نۇرغۇن قالايمىقانچىلىقلارنى چىقىرىقلىق. يەنى ئۇيغۇرلار نۇرغۇن بىلمەيدۇ. بىز ئاسايىشكە بارغان ۋاقتىمىزدا ئاسايىش مۇدىرلىرى، تېررورلار مۇجادىلە مۇدىرلىرى بىزگە دەيدۇ. ئۇيغۇرلار مۇنداق، مۇنداق قىلدى، بىر-بىرسىنى ئۆلتۈرىمىز دېدى، ساھىلغا چاقادى، بىر-بىرسىنى ئاتىمىز دېدى، شۇ قىلدى، بۇ قىلدى دەپ مەسىلەن. نۇرغۇن ئىستىخباراتچىلارنىڭ مەلۇماتىنى بېرىدۇ بىزگە. يەنى مانىڭغا دىققەت قىلىڭ، ئانىڭغا دىققەت قىلىڭلار، خىتايغا ئىشلەۋاتىدۇ بۇ دەپ. ھەم ئۇيغۇر خەلقىمغىمۇ شۇنى دېگۈم كېلىدۇچۇ. ئاق كۆڭۈللۈك بىلەن ئەخمەقلىقنىڭكى ئوتتۇرىلىقىدا قىسقا، كىچىككىنە بىر چىزگى بارچۇ. ئاشۇ چىزگىنى قوللىنىش لازىم. يەنى ئاق كۆڭۈللۈك قىلدىم دەپ، باشقىلار ئەكەلگەن ھېلىقى خاتا خەۋەرلەرگە ئىشىنىپ، يالغان ياۋىداق گەپلەر بىلەن بىر-بىرسىدىن رەنجىيدىغان، بىر-بىرسىدىن ئۇزاقلىشىدىغان، گەرچە ھەقىقىي خائىنلار باشقا بىر يەردە قىلىپ، بىر-بىرسىنى خائىن دەيدىغان ئەھۋالدىن يىراق تۇرۇش لازىم. يەنە بىرسى، تۈركىيەدىن قورقماي، كۆڭۈل كۆكسىنى كەڭ تاشى، كۆڭلىنى كەڭ تاش تۇتۇپ، كۆكسىنى كەڭ تاش نېمە قىلىپ يۈرسۇن، يەنى بۇ يەردە ياشىسۇن. بىردە شۇنى ئويلىشىش لازىم. جىھاد بۈگۈن بولدى، ئەتە بولدى، ئۆگۈن بولدى دەپ ئولتۇرماي، ئەۋۋەل ئۆزىنىڭ ھاياتىنى قۇتقازسۇن. باشقىلارغا موھتاج بولمىغۇدەك دەرىجىدە ئىش ساھەسى قۇرسۇن بۇ يەردە. ئەگەر بىز ھەقىقىي ھەممىمىز بىرلىشەلىسەك، بىز بىرلىشىشىمىز ئۈچۈن ھازىر تەشكىلاتچانلاشتۇق. تەشكىلاتچانلىقتا بىر گەپ يوق. ئەمما جامائەتلىشىش لازىم. تەشكىلاتچانلىق ماددىي ئاساسلارغا قۇرۇلغان بولىدۇ. مەسىلەن، ئىقامەت، ئۆي، مۈلۈك، ئۇ بۇ. ئەمما تەشكىلاتلىشىش پەرقلىق، مەنىۋى ئاساس ئۈستىگە قۇرۇلغان بولىدۇ. بىز تەشكىلاتلاشساق، تەشكىلاتلاشقانىمىز ۋاقتىدا بىز داۋا ئادەملەرنىڭ قىلىۋاتقان داۋالىرىغا شۈكۈر قىلىشنى بىلىمىز. ئەيىبلەشتىن بەكرەك ئۇلارغا رەھمەت ئېيتىشنى بىلىمىز، ئاللاغا شۈكۈر قىلىشنى بىلىمىز. بىزگە ياخشىلىق قىلغان دۆلەتلەرگە رەھمەت ئېيتىشنى بىلىمىز. بىزنىڭ دۈشمىنىمىزنىڭ ھەقىقىي خىتاي بىزنىڭ دۈشمىنىمىز ئىكەنلىكىنى ئۇنى بىلىمىز. يەنە بىر مەسىلە، بۇ ئىش تۈگىدى ئەمدى ئاساسەن. ئۇيغۇرلارنى مەسىلەن، ئۇ تېررورىست، بۇ تېررورىست دەيدىغان ياكى پالان تېررورىست تەشكىلاتقا ئەزاكەن دېگەن نەرسىلەر سايلاملاردىن كېيىن ئاساسەن تۈگەيدۇ ئەمدى. پاكىز يۈرىدۇ. چۈنكى شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى بىرلەشمىش مىللەتلەر گۈۋەنلىك كونسېيىندە ھەم تۈركىيەدە تېررور لىستىسىدا يوق. يەنى خىتاي بۇلارنى پارتىيە دېمەيمەن دەپ ئولتۇراپ، شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى دەپ تېررور لىستىسىگە ئالغۇزۇقلۇق بىرلەشمىش مىللەتلەردە. ئۇنىڭ ئۈچۈن مۇجاھىد قېرىنداشلىرىمىزمۇ كەڭ تاشا يۈرەلەيدۇ يەنى بۇ يەردە. ھېچقانداق بىر مەسىلە يوق. يەنى ئۇ ئۆتكەندە ئەردوغان بارغان ۋاقتىدا بىزمۇ ئۇنى قوبۇل قىلىمىز دېگەن گەپلەر خەۋەردە چىققانتى شۇ ۋاقتىدا. ئەردوغان قوبۇل قىلغان شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى. ئەمما شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى ئەمەس يەنى. ئۇنىڭ ئۈچۈن خىتاي ئۆزى ئۇ يەردە ئۇيغۇرلارنى تېررورىست كۆرسىتىمەن دەپ ئولتۇراپ، بىردە پارتىيىنى، تەك پارتىيىلىك كوممۇنىستىك رېجىم يا ئۇ. يەنى ئىسلام پارتىيىسىنى چوڭىتىپ قويماي مەن پارتىيە دېسەم دەپ، بۇنى دېگىلى ئۇنىماي، ھەرىكىتى دېيىش، ھەرىكىتى دېيىشلىك. ھەرىكىتى دېگەنلىكى ئۈچۈن نە ياۋروپادا، نە ئامېرىكىدا، نە تۈركىيەدە شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى مۇجاھىدلىرى تېررورىست ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن قورقماي ئۇلار بىلەن ئارىلاشسا بولىدۇ، كۆرۈشسە بولىدۇ، ياردەم قىلىدىغانلار ياردەم قىلسا بولىدۇ. ئۇلار بىزنىڭ جىگەرىمىز، قانىمىز، جانىمىز، كەلگۈسىنىڭ مۇنتىزىم ئەسكەرلىرىمىز. ئەمما يەنە بىر نەرسە بار ئەمدى. خەلقئارادا بىز خەلقئارا سىياسەتتە بىراز ئاجىز بولغانلىقىمىز ئۈچۈن بەك ئۆزىمىزنى ئۆزىمىز ئۈركۈپ، ئۆزىمىزنى ئۆزىمىز قورقاپ، مۇشۇنداق ياشاپ قالدۇقچۇ. يەنە بىر مەسىلە بار ئەمدى. شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى پەقەت خىتايغا، ماڭا، بىزگە زۇلۇم قىلىۋاتىدۇ بۇ خىتاي. مېنىڭ ۋەتىنىمنى بېسىۋالدى، خەلقىمنى مۇشۇنداق خار-زار قىلدى. مەن خىتايدىن باشقا دۈشمىنىم يوق بۈگۈندىن ئېتىبارەن، مەن خىتايغىلا ئۇرۇش قىلىمەن دېسە، بۇ ۋاقتىدا خەلقئارالىق قانۇنلۇق بىر تەشكىلات بولىدۇ. مەسىلەن، نېمىشقا دېمەيدۇ ئەمدى بۇ؟ چۈنكى بىر دۆلەتنى ھەدەپ قىلغان بىر تەشكىلات، قوراللىق بولسۇن، قورالسىز بولسۇن، تېررورىست دېيىش خەلقئارادا چەكلەنگەن دېمەيدۇ يەنى. خىتاي بېشىنى يېرىۋالسا، ھەتتا شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنى تېررورىستلىققا ئالدۇرۇش ئۈچۈنمۇ قانچە مىليون دوللار پۇل خەجلەيلى خىتاي يەنى. قىلمىغان ئاقىشىگە، قىلمىغان تۆھمىتى قالماقلىق يەنى. يەنى بىز سىياسەتنى ياخشى قىلالىساق، بىر سىياسىيلار بىلەن مۇجاھىدلار بىر ئارىغا كېلەلسە، مەسىلەن، سىياسىي سەھنىدىكىلەر سىياسىي سەھنىدە قورقماي، ئۇلار بىزنىڭ ئەسكەرلىرىمىز دېيەلسە، بىر يەردە ئولتۇرالسا، مۇجاھىد قېرىنداشلىرىمىزمۇ بىز شەرقىي تۈركىستاننىڭ خىتايدىن بىردىنبىر ئالىدىغان، خىتايغا روبىرو تۇرالايدىغان جەڭگىۋار جەڭچىلىرى بىز، مۇجاھىدلىرى دېيەلسە، ئاشۇ كۈنى خىتاي ئاز زۇلۇمنى قىلىشتىن قورقىدۇ. ئەمما خەلق دېيىشى مۇمكىن، خىتاي سۇپەر كۈچ، بىر بومبا ئېتىپ يوقىتىۋېتەلەيدۇ، ئۇ بۇ. ئۇنداق بولمايدۇ. قاتار مىللىي ئارمىيىسىنىڭ يېرىمىچىلىك خەلقئارادا ئۇيغۇر مۇجاھىدلىرى بار يەنى. خىتاي مىللىي ئارمىيىسى، بىر دۆلەتنىڭ مىللىي ئارمىيىسىچىلىك. تېخنىكى قاتار مىللىي ئارمىيىسىنىڭ. قاتار دۆلىتىنىڭ. يەنى بىز نېمىشقا دېمەيدۇ ئۇنداق بولسا؟ ئەڭ نېگىزلىك سوئال، نېمىشقا دېمەيدۇ ئۇلار؟ پەقەت مېنىڭ دۈشمىنىم پەقەت خىتاي دېگەن گەپ. ئىنشاللا ئۇنى دەيدۇ. ئەمما دېگۈزمەيۋاتقان بىر كۈچلەر باتتى يەنى. ئەمما بىر كۈنلەردە ئىنشاللا دەيدۇ قېرىنداشلار ئۇنى. نەتىجىدە ئابلەزىز مەخسۇمنىڭكى بىر ھېكمەتلىك گېپى بار. مۇجاھىدنىڭ قەدرىنى، مۇناپىقنىڭ خەتىرىنى بىلمىگەن مىللەت روناق تاپمايدۇ دەپ. ئاشۇ مىللەت بىز ھازىر. روناق تاپمايۋاتقان. يەنى بۇ دۇنيا ئۈچۈن، بۇ دۇنياغا كەلدۇق بىز. بىر مۇسۇلمان بىز. مۇسۇلماننىڭ باشقا ئىنسانلاردىن پەرقى نېمە؟ مۇسۇلمان ئاللادىن باشقىسىغا قۇل بولمايدۇ. بويۇن ئەگمەيدۇ. مۇسۇلمان مېلى ئۈچۈن، جېنى ئۈچۈن، يۈز ئابرۇيى ئۈچۈن باشقىلارنى ئۆلتۈرەلەيدۇ. ئاشۇ يولدا ئۆلەلەيدۇ. قۇربان بېرەلەيدۇ. يا خىتاينىڭ جاسۇسلىرى كېلىپ، زەيتۇنبۇرۇن دېڭىز كەنىرىدىكى مېھمانخانىلاردا ئادەملەرنى چاقىرىپ، تەلىماتلار بېرەلەۋاتسا، مەسىلەن، ساقالنى ئۇزارتىپ كىرىپ، ئۆزگۈللەر سىتە-سىتە رەسىم تارتىپ كېتىۋاتسا، ساپاكۆيدە كېتىۋاتقان بالىنى مەيكىلەي دەپ چاقىرالىغان دەرىجىدە بولسا، مۇسۇلماننىڭ ھەيۋىتى يوق. بۇنداق بولغان ۋاقتىدا بىزنى خىتاي ھەر خىل ئوينايدۇ. خەلقئارادا بىزنىڭ مەزلۇم بولۇشىمىزغا، مۇشۇنچىلىك زۇلۇمنىڭ بولۇشىغا خەلقئارانىڭكى ئىشىنىشى لازىم. بىر نەرسىنىڭ، يەنى راست بولۇشى، ئۇنىڭ پۈتۈن دۇنيا تەرىپىدىن قوبۇل قىلىنىدۇ دېگەن مەنىگە كەلمەيدۇ. يەنى ئىشىنىش لازىم بىزگە يەنى. چۈنكى بۇنىڭ قارشىلىقى بولۇش لازىم. ئۇنىڭ ئۈچۈن بىز ئومۇميۈزلۈك خەلقلەرنىڭ ھەممىسى بىر-بىرسىدىن قورقماي، ئۈركۈمەي. چۈنكى ئاباي دېدىم يا، ئاباي دېدىم يا مەن. شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بىر ئاللادىن باشقا، بىر شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلاردىن باشقا دوستى يوق. بىز داۋا سېپىدە بۇنى كۆردۇق. باشقا قېرىنداشلار قېرىنداشلىق يۈزىسىدىن، يەنى مىللىيىتى يا تۈرك بولغانلىقى ئۈچۈن ياكى بىر ئىرقتىن بولغانلىقى ئۈچۈن يا-دا مۇسۇلمان دىنىمىزنى، دىنداش بولغانلىقىمىز ئۈچۈن ياردەم قىلغىنى ئۇ بونۇس. يەنى ئارتۇقچە بىر ئاللانىڭ بىزگە لۇتپى يەنى. بىز قاچانكى بىر-بىرىمىزنى ياخشى كۆرگەن ۋاقتىدا، ھەقىقىي بىر-بىرىمىزگە ئىشەنگەن ۋاقتىمىزدا، بىر-بىرىمىزگە نىسبەتەن مېھىر-مۇھەببەت بىلەن يېقىنلاشقان ۋاقتىمىزدا، نەپرىتىمىز ۋاقتىدا خىتايغا قايىدۇ. يەنى خىتايغا بولغان نەپرىتىمىز ئاز بولغاندىن كېيىن ئېشىپ قېلىپ خوتۇن بالىلىرىمىزغا، دوست بۇرادەرلەرگە، دەرنەك، ۋاقىپ باشقانلىرىغا، بۇ يەردە خىتاينىڭكى ھەر خىل سۇيىقەستلەرگە ئاسان ئىشىنىپ كېتىمىز. ئىشىنىپ، بىر-بىرىمىزگە نىسبەتەن مۇشۇنداق پارام-پارچە بولۇش مەسىلىسى كەپ چىقىدۇ. ئەمما يەنە بىر نۇقتا بار ئەمدى. ھەممىمىزنىڭكى بىر خىل پىكىردە ياكى بىر داھىينىڭ، بىر سىياسىينىڭ كەينىدىن مېڭىشىمىز شەرت ئەمەس ھازىر. ھەم بولمايدۇ بۇنداق ئىش. چۈنكى يېتىشكەن دۆلەتلىرىمىزدىكى شەرت-شارائىت، تەلىم-تەربىيە، مەسىلەن، يۇرتلىرىمىزدىكى پەرقى بولۇشى، كۆز قاراشلىرىمىزنىڭ پەرقى بولۇشى بىزنى بىر ئارىغا ئەكەلمەيدۇ. بۇ قاچانكى شەرقىي تۈركىستان ئازاد بولۇپ، ئاللا بىزگە نۇسرەت بەرگەن ۋاقتىدا، بۇ ئاش ۋاقتىدا قانۇنلار بويىچە قوغدانغان ۋاقتىدا، ئىنسانلارنىڭ ھەق ھوقۇقى، دىنىمىزمۇ قانۇنلار بويىچە قوغدانغان ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا بىر، ھەممىمىز بىردەك بولالايمىز يەنى. شۇڭا ئومۇمىي خەلقىمىزدىن، مەن تۇنجى قېتىم كامېراغا چىقىشىم، گەپلىرىم تاقا-تۇقا بولۇپ قالسا كەچۈرۈشىنى، ئومۇمىي خەلقىمىزنىڭ بىر-بىرىمىزنى ياخشى كۆرۈشنىڭ ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى، خىتايغا قارشى بىرلىك سەپ بولۇشىمىزنىڭ ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى، بىز سىياسىي، ئىقتىسادىي ۋە ئەسكىرىي ساھەدە كۈچلەنمەي تۇرۇپ، قىلغان داۋالىرىمىزنىڭ قۇرۇق شوئارغا ئايلىنىپ قالىدىغانلىقىنى، مۇشۇنى بىلىشىنى تەۋسىيە قىلىمەن يەنە. تۈركىيەدە راھەت، ئىنشاللا، سايلاملاردىن كېيىن، خىتاي بىلەن بولغان تىجارىي ئالاقىلىرى بىراز بېسىققاندىن كېيىن، بىزگە نىسبەتەن نۇرغۇن يېشىل ئىشىقلارنىڭ كېلىدىغانلىقىنى، بۇلارنىڭ بىلىشىنى، كاناداغا، ياۋروپاغا، ئىيەبىيەگە قېچىپ، جاپا تارتىپ يۈرمەسلىكىنى، بۇلارنى تەۋسىيە قىلىمىز يەنە. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ياخشى بىر سۆھبەت بولدى. يەنە بىر نەرسىنى نېمە قوياي. تۈركىيەنىڭ بىزگە قىلالايدىغان نەرسىسى، ئاباي دېگەندەك، ئىقامەت ئىشلىرى، نوپۇس ئىشلىرى، بۇلارنى قىلىپ بېرىدۇ، ئىنشاللا. ئەمما ماددىي جەھەتتىن ياردەم قىلمايدۇ. قىلالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ يەردىكى ۋاقىپلار كۈچلىنەلىسەك، تەشكىلاتلار بىرلىشەلىسەك، بىر ۋاقىپ فوندىنى، مەسىلەن، مەن بۇنى 7-8 يىل بۇرۇن دېگەن، قېرىنداشقا ئۇچرىشىشىدىمۇ بۇ فوند مەسىلىسى ئوتتۇرىغا چىقتى. بۇ فوند كۈچلەنسە، بىز ئۇيغۇرلارنىڭكى ماددىي قىيىنچىلىقلىرىنى ۋە مەنىۋى قىيىنچىلىقلىرىنى ئۇ يەردىن ھەل قىلساق بولىدۇ. مەسىلەن، بىزنىڭ بايلىرىمىز جىق ئىنساپلىق. ھەر ۋاقىت، ھەر دەۋردە بۇ داۋاغا ياردەم قىلىپ كېلىكلىك. ماڭا بېرىپ باقمىدى، ئۇ ئايرىم-دە. مېنى باي دەپ بەرمەيدۇ ماڭا. ئەمما ئومۇمىي داۋالاردا ھەممىسىدە بۇنى بېرىكلىك يەنى. توغرا. ئۇنىڭ ئۈچۈن بىز بايلىرىمىز بىلەن ئوقۇغۇچىلارنى بىر ئارىغا ئەكەلگەن ۋاقتىمىزدا، مۇجاھىدلىرىمىز بىلەن سىياسىيلارنى بىر ئارىغا ئەكەلگەن ۋاقتىمىزدا، بىزنىڭ ئالدىمىزدا ھېچقانداق بىر كۈچ تۇرالمايدۇ يەنى. ئەلۋەتتە، ئەلۋەتتە. بىزمۇ قايسى كۈنى مۇشۇ بۇرھان سېتى بىلەن سۆھبەت ئۆتكۈزگەن، مۇشۇ ئۇيغۇر مىللىي ۋەقپى، مۇشۇ يەنى فوندى دېسەك بولامدۇ؟ فوندتىن بىراز پەرقى بار، ئەلۋەتتە، مىللىي ۋەقپىنىڭكى. مۇشۇ مەزمۇندا ناھايىتى گۈزەل بىر سۆھبەت بولدى. شۇ پروگراممىنىڭ ئىچىدە نۇرغۇن خەلقىمىز تېلېفون قىلىپ، نۇرغۇنلىغان ياردەملەردە بولدى. ھەم نەق مەيداندىلا مۇشۇ يەردە مەن 2000 دوللار، مەن 1000 دوللار دەپ ياردەملەر يىغىپ كەتتى زادى. بۇ فوندنىڭ قۇرۇلۇشى ئۈچۈن. ئەلۋەتتە، دېگىنىڭىزدەك، يەنە بۇنداق بىر نېمىنىڭكى ھازىر قۇرۇلۇش باسقۇچى كېتىۋاتىدۇ يەنە. ئىنشائاللا، كەلگۈسىدە خەلقىمىزگە تېخىمۇ بەك ياخشى ئىشلار روياپقا چىققۇسى. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى بىر سۆھبەت بولدى، ئىنشائاللا. مەن رەھمەت ئېيتىمەن. خەلقىمىز بىلەن ھەم يۈز كۆرۈشكەن بولدۇق. ئاندىن كېيىن كېلەر يىل، ئاللا نېسىپ قىلسا، بىز ئۇيغۇر مىللىي ئىستىخبارات تەشكىلاتى بىرنى قۇرىمىز. ۋاي، ماشائاللا. بۇ بەك مۇھىم. ھەر قايسى ساھەلەردە يېتىشكەن، باشقا دۆلەتلەردە يېتىشكەن قېرىنداشلىرىمىز بار. چۈنكى ئاشۇ ۋاقتىدا بىز كىمنىڭ ئوغرى، كىمنىڭ توغرى، ئابايسىز دېگەن مەسىلىلەرمۇ ئوتتۇرىغا چىقىدۇ. بىر كۈچ باركى، يەنى خىتايغا قارشى ئاكتىپ بىر سىياسىي ۋە يا ئەسكەرىي بىر ھەرىكەتنى توساۋاتقان بىر كۈچ بار يەنى. بۇ كۈچلەرنى ئوتتۇرىغا چىقىرىشقا ھەم ئۇيغۇر خەلقىمىزنىڭ يىغا-زارلىرىغا دەرمان بولۇشقا، ئىنشائاللا. بۇنىڭدىن كېيىن بىزنىڭ كۈلىدىغان كۈنلىرىمىز كېلىدۇ. ئىنشائاللا. خىتاينىڭ يىغلايدىغان كۈنلىرى كېلىدۇ. ئەگەر شۇ شەكىلدە ماڭساق، 2025، 2030دا شەرقىي تۈركىستان دۆلىتىمىزنىڭ ئازاد بولۇشىغا كۆزىمىز يېتىدۇ، ئىنشائاللا. كۆپ رەھمەت، ئىنشائاللا. ئىنشائاللا. مەن رەھمەت ئېيتىمەن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرۈشلەر، شۇنداق قىلىپ بۈگۈنكى سۆھبىتىمىزمۇ مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئىنشائاللا، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە باشقا بىر ماۋزۇدا كۆرۈشكۈچە سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.